کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے نا؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ڳالھ اے ہے جو اڄ میں آپ لائیو آ ڳیا، لائیو، لائیو آ ڳیا۔ کاکا، ڳالھ اے ہے جو ٻیا ہک دوست، میرا پیارا دوست لائیو آوݨا ہا، ول او آکھیس یار میݙی لائٹ دا مسئلہ ہے، اڄ میں لائیو نہ آ سڳساں۔ چلو میں کہ پچھے، میکوں خود آکھیس بل توں آپ آ ونڄ۔ چلو میں کہ پچھے میں آ وینداں لائیو۔ چلو گپ شپ لا گھندے ہیں دوستیں بھراویں دے نال، ٹھیک ہے نا؟ میݙے نال ایݙو شادی ہے یار، ہک میݙے ہمسائیں دی ہے، او ٹھاکے کیتی پن، میں اتھیں ݙردا ٻیٹھاں۔ ٹھیک ہے نا؟ ویلکم ہو ڳیا میݙے پیارے دوستیں دا، تہاݙی زندگی دی خیر ہووے، خوشحال رہو، آباد رہو، نہال رہو۔ لوفر منڈا صاحب آ ڳئے، آہدے پن سلام ہو ڳیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، میݙے ٻہوں پیارے بھائی جان، ٻہوں پیارے دوست۔ لوفر منڈا آفیشل صاحب، وعلیکم السلام بھیا، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ جہانگیر اقبال آہدے پن، ماشاءاللہ، بہت شکریہ، بہت بہت شکریہ لوفر منڈا صاحب، آپ کا دل کی گہرائیوں سے ہم ویلکم کرتے ہیں۔ جہانگیر اقبال صاحب، بہت بہت شکریہ، ہماری لائیو پر تشریف لائے۔ دل کی گہرائیوں سے ویلکم ہو گیا آپ کا بھی۔ لوفر منڈا صاحب کہتے ہیں ویلکم، بہت شکریہ، ہم آپ کا ویلکم کرتے ہیں۔ اس کے بعد لوفر منڈا صاحب کہتے ہیں ٹھیک، آپ سناؤ؟ الحمدللہ بالکل ٹھیک لوفر منڈا صاحب، آپ سنائیں، خیریت سے ہیں، طبیعت صحت ٹھیک ہے نا؟ اس کے بعد دعا شہزادی بہن شاید مصروف ہیں۔ اس کے بعد ہمارے پیارے بھائی ملک اعجاز جامپری صاحب کیسے ہیں؟ وہ کہاں گم ہیں یار، آج کل میری لائیو پر بھی نہیں آتے یار۔ ملک اعجاز جامپری صاحب، کیا مسئلہ ہے؟ کوئی ناراضگی ہے تو بتا دو، ہم معذرت کر لیں گے، ٹھیک ہے نا؟ کیونکہ ہم کوئی بہت بڑے یوٹیوب سٹار نہیں ہیں، ہم ایک ادنیٰ سا، چھوٹا سا میں یوٹیوبر ہوں، باقی تمام دوستوں کا تابعدار ہوں۔ میݙے دوست دا کم چیک کرو تساں۔ اے ہک گروپ بݨے پن میݙے دوست، واٹس ایپ the group ہے، اتے جیڑھا ٹائٹل ہے گروپ دا ناں ہے نکمے لوگ، نکمے لوگ۔ میں کوئی نکمے لوگیں شامل کر ݙتے سی۔ ݙیکھ گھنو۔ چلو کوئی مسئلہ نہیں، دوست ہے دوست۔ اعجاز کی طبیعت خراب، بھائی نہ کر یار۔ اللہ تعالیٰ ان کو صحت یابی عطا فرمائے، آمین۔ وہ جلدی سو جاتا ہے، لیکن اس کا بھائی آپ کی لائیو دیکھتا ہوں، دیکھتا رہتا ہے۔ اچھا، میرے خیال میں صحیح ہے بھیا، صحیح ہے۔ کمال محبتاں، ٻہوں ٻہوں شکریہ نوازش۔ بالکل، انہاں دے بھائی جان ہوݨی کمنٹ وی کیتی پئے، ویڈیو ݙیہدے پئے ہوندن تے انہاں دے محبتاں ہن۔ اللہ پاک اعجاز بھائی کوں صحت والی لمبی زندگی عطا فرماوے۔ ساݙے پیارے بھائی ہن یار۔ اعظم خان اعظم کہتے ہیں، ہائے وے ملک اعجاز جامپری۔ اعظم خان، تیݙی زندگی دی خیر ہووے۔ ملک اعجاز جامپری گریٹ مین ہے یار، بہت اچھا بندہ ہے۔ اچھا سئیں، السلام علیکم بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ الحمدللہ سب فٹ ہوں، توں ہی ہوں۔ تے میں بھیج ݙینداں بھیا، تساں منگیا کائنی تصویراں، ایں وجہ کنے ول تساں ہݨ آکھیے میں تابعدار بھیج ݙینداں۔ آمین۔ سلامت رہو لوفر منڈا صاحب۔ ویلکم ہو ڳیا تمام دوستاں دا۔ اعظم خان ویلکم ہو ڳیا۔ ٹھردے ٻیٹھوں۔ تیݙی زندگی دی خیر ہووے اعظم، ݙے حال کتھاں ٻیٹھیں؟ کتھاں ٹھردا ٻیٹھیں؟ السلام۔ ہمسایاں دی شادی تے کیویں ڳیا اعظم؟ کمنٹ کرو ٻیٹھے۔ مجاہد سرائیکی آ ڳئن، آہدن ہائے۔ ہائے ٹو ہو ڳیا مجاہد سرائیکی، میرا مٹھا ملیر، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ ویلکم ہو ڳیا تہاݙا۔ اور اعظم خان تہاݙا ویلکم ہو ڳیا۔ مجاہد سرائیکی آہدے پن السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مجاہد بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ اعظم دے پل تے، اچھا، پل تے۔ چلو ماشاءاللہ، پل تے ٻہو ٻہو۔ حالی تے شادی میں شروع تھیندی، حالی گانے لئی پئے ہیں۔ ویسو، ونڄو ونڄو، ضرور ونڄو۔ اساں تاں یار لاتھے ہیں اتھے۔ اپݨی بیٹھک زندہ باد۔ لوفر منڈا صاحب آہدے پئن، اعظم ادا کیا حال ہے؟ اعظم تیکوں لوفر منڈا سکا تیرا۔ اچھا جی، اعظم خان آہدے ٹھیک بھائی، تساں ݙیو حال۔ لوفر منڈا صاحب تہاکوں جواب مل ڳیا، آہدے پئن ٹھیک، تساں ݙیو حال۔ ملک اعظم آہدے جی ہاں، ہمت ہمت اعظم خان۔ اکمل the hotel تے ٻیٹھی، کیویں حال ہے؟ ٻیا کون کون نال ٻیٹھے؟ مجاہد سرائیکی آہدے پئے حال ݙے۔ ٹھیک بھیا، الحمدللہ، فل چس اچ ہیں، انجوائے اچ ہیں۔ دہیں دہیں ہے گودا، ٹینشن نہیں لینے کا۔ نہ کہیں کوں ٹینشن ݙیوݨی ہے، نہ ٹینشن گھنݨی ہے۔ Tension free package. نک دا کوکا، ڈٹھا رتوکا، لبھ لبھ تھکیاں نہیں لبھیا۔ اے کینجھا گانا آیا پیا یار؟ جیلے ٹک ٹاک کھولوں، اے گانا آیا کھڑے، نک دا کوکا۔ کیا یار؟ اچھا جی، اعظم خان آہدا پئے، کلھا ٻیٹھاں بھیا۔ نہ کر یار، کلھا کیوں ٻیٹھیں؟ کلھا نہ ٻیٹھا کر اعظم۔ کلھے بندے کوں جن چمبڑ ویندے نے، اللہ دا بندہ۔ مجاہد سرائیکی آہدا پئے، لوفر منڈا ݙے حال، حال ݙے۔ مجاہد سرائیکی ہے میرا ملیر ہے یار، جلال پور پیرل کنے۔ بہت اچھا یوٹیوبر ہے، ایندے چینل تے وزٹ کر لازم۔ مجاہد سرائیکی توں آکھیا میں نا، تیکوں میں انشاءاللہ بندے ݙینداں، تیری لائیو تے ہوسن کجھ دوست۔ اچھا سئیں، اچھا سئیں، اچھا سئیں، اچھا سئیں۔ کمنٹ کریسو ٻیٹھے، تہاݙے کمنٹس دا میں جواب ݙیواں ٻیٹھا تاکہ یا تے میں والی ݙینھ تھوڑا مصروف تھی وینا ہے واٹس ایپ تے۔ کیا شادی پر بھی کوئی سنگر ہے؟ کائنا بھیا، شادی تے خسرے ہن۔ شادی تے خسرے ہن گودا۔ خسرے نہیں، چھوری ہن۔ اعظم تے ویسی ݙیکھݨ۔ اعظم تے محبتی بندہ ہے گودا۔ خسرے ہوون یا چھوری ہوون، اے تے جے توݨی ݙیکھے نا، اے تے بور تھی ویندے۔ اعظم کیویں ہے؟ جواب ݙے ٻیٹھا اعظم، ٻیٹھا تے میں کلھا ہی۔ کلھا نہ ہویا تے ول اینجھا ڳالھیں نہ کرو ہاں۔ ٹھیک برو مجاہد، آپ سناؤ۔ مجاہد تیکوں جواب مل ڳئے لوفر منڈا آفیشل صاحب دا۔ شکر تے الحمدللہ۔ انشاءاللہ لازمی جائیں گے مجاہد کے چینل پر غفار بھائی۔ ٻہوں ٻہوں شکریہ یار نوازش، کمال محبتاں۔ لوفر منڈا صاحب، تساں انہاں دی لائیو تے وی ڳئے کرو اور او تہاݙی لائیو تے وی آوسن۔ تساں فل واچ کیتا کرو، او وی فل واچ کریسن انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ گارنٹی ہے مجاہد، تیکوں میں ایندی گارنٹی ݙینداں۔ لوفر منڈا تیکوں میں اے ٻئے دی وی گارنٹی ݙینداں۔ ٹھیک ہے نا؟ اچھے دوست ہوئے، تہاݙی زندگی دی خیر ہوئے۔ اچھا جی، مجاہد سرائیکی آہدے پئے، میں ٹھیک ہاں، آپ سناؤ۔ لوفر منڈا صاحب تہاکوں ہن۔ ٹھیک، آپ سناؤ مجاہد۔ ہاں ہی ہݨ کم تے ٻہہ ونڄے۔ او بعد میں ٹھیک، آپ سناؤ، او بعد میں ٹھیک، آپ سناؤ۔ نہ، نہ، ہمت، ہمت، گپ شپ لاؤ، تہاݙی زندگی دی خیر ہووے۔ یار، میں ڳالھ اے ہے جو سانولا تھیا پیا، کوئی چنڳی جئی کریم دا ناں ݙسو۔ کوئی چنڳی جئی، چنڳی جئی کریم دا ناں ݙسو۔ جیڑھی لاواں تے میں 2 منٹ دے اندر اندر میں چٹا کھیر تھیا ونڄاں۔ آئے ہائے ہائے۔ دنیا مرے، دنیا دے چھوہریں۔ دنیا چھوہر دا ناں تھی سڳدے بھائی۔ اڄ کل نویں نویں ناں آئے پن۔ دنیا مرے۔ مجاہد سرائیکی کھلدے، کھل کھل خدا تیݙی زندگی دی خیر ہووے۔ توں تے شادی کیتی کھڑیں، توں کھلسیں۔ سردیاں ساݙی ایویں گزریاں ویندن۔ لوفر منڈا کیویں اعظم خان ݙس اینکوں۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ کمنٹ کیتی ہو یار، کمنٹ، کمنٹس کیتی ہو لازم۔ اعظم کݙے ول ڳیا اعظم؟ ݙیہدا ٻیٹھیں، بس کر ڳئی، کیویں حال ہے؟ ویلکم ہو ڳیا۔ لائیو کوں لائک کر ݙسو۔ لائیو اگر پسند آوے تاں بعد وچ لائیو کوں لائک کیتا کرو، ٹھیک ہے نا؟ اصل وچ ڳالھ ہے جو اساں زیادہ مطلب اتنی فری تھیندے کن سے، چٻلیاں مارے بندہ تے ولا اوندے بعد عوام کوں پسند آندے۔ اساں چٻلیاں والا کنٹینٹ بݨیندے کن سے، جیڑھا کنٹینٹ ہوندے ساݙا الحمدللہ ہوندے۔ اڄ میں جیڑھا ڈرامہ اپلوڈ کیتے تساں سارے دوست ݙکھائے، انشاءاللہ ٻہوں پسند ہوسی یار۔ اوندے چٻلی ہک کائنا ہوسی، ہک۔ جیڑھے وی میں ڈرامے بݨینداں، اوندے چٻلی کائنی مریندا، کیونکہ میݙے وسیب والے فیملی وچ ہی ݙیہدن، ٹھیک ہے نا؟ فیملی which ٻہہ تے ݙیہدن۔ میݙے وسیب کنے علاوہ ٻنہیں جئیں تے وی ݙٹھے ویندن فیملی دے وچ۔ ایں خاطر چٻلیاں نہیں مارݨیاں پوندیاں۔ اچھا، مجاہد سرائیکی آہدے سانولا۔ سانولا 2 منٹ۔ سانولا والا 2 منٹ۔ ہاں یار، 2 منٹ دے اندر اندر میں چٹا تھیا کھڑا ہاں۔ مجاہد سرائیکی آہدے، اچھا، لوفر منڈا صاحب آہدے پئے، توں صندل کریم مار۔ صندل کریم اللہ دا بندہ، صندل کریم نہیں اثر کریندی۔ کوئی مہنگی ݙس۔ مہنگی ݙس، مہنگی ترین۔ 5 لکھ روپے دی تک ہوئے کم از کم۔ کیونکہ الحمدللہ اساں غریب تے ہیسے کائنا۔ ٹھیک ہے نا؟ 5 لکھ والی کوئی چنڳی جئی کریم دا ناں ݙس۔ میں 2 منٹ دے اندر اندر چٹا تھیا پیا ہاں۔ ٹھیک ہے نا؟ چٹا تھی ونڄاں میں۔ دہیں دہیں ہووے۔ دہیں دہیں۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ نویں ممبران دا ویلکم ہو ڳیا دل دے گہریں کنے۔ لائیو کوں لائک کر ݙیسو بھائی جان، میݙے پیارے بھائی جان۔ حال دل ایندا کھولیا کینی، لب اپݨے کوں چولیا کینی، اونکوں مجاہد کیا آکھوں ہا، جھݨکے بن جیں ٻولیا کینی۔ ویلکم ہو ڳیا۔ کمنٹس کریسو ٻیٹھے بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے۔ نال میں لائیو آئے ٻیٹھے، میں کہ دوستیں نال گپ شپ لا گھنوں، نال میݙے ہمسائے دی شادی ہے، اتھاں کنے وی کوئی فنکشن منکشن ہے، اݙے میں کائنی ڳیا، کیونکہ اساں آکھیے سے دوستیں کوں ٹائم ݙیوں، اپݨی یوٹیوب فیملی کوں ٹائم ݙیوں، گپ شپ لاؤں۔ کوئی دوست اگر مونگ پھلیاں کھاوݨے ہووے تے مونگ پھلیاں چا گھنو یار۔ لوفر منڈا صاحب تھوڑیاں تھوڑیاں چاویں یار۔ مت توں بندہ تے اوہے جئیں خطرناک ہیں۔ متاں میݙے آلی کار یکا شاپر کھسی ونڄے۔ جیویں فنی میں ݙٹھا ہم نا، او فنی بݨایم۔ او ڈھک کے بوتل سنڈدا پیا ہوندے۔ میں کہ ڈھک کے چوکھا میݙا گزارا تھیندے۔ میں بوتل نال کھسی وینداں۔ پچھے سر تے ہتھ رکھی کھڑا میں۔ اچھا سئیں، موبائل۔ سوری، ہک منٹ، میں ڈالی۔ اے کیا لکھدا ٻیٹھے وے یار؟ مجاہد سرائیکی، آئی فون تے میں لائیو چلائی ٻیٹھا ہیں، وجہ کنے تھوڑے الفاظ وی اتنا ہن، لیکن اے تیری سمجھ کائنی آئی۔ کہ علی کریم فری، ہک منٹ میں۔ اسیں ڈی گیمر، رام رام بھیا۔ السلام علیکم بھائی جان۔ ڈی گیمر، السلام علیکم۔ کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ آپ کہاں سے ہیں ڈی گیمر صاحب؟ انڈیا سے ہیں، کسی اور ملک سے ہیں؟ تمہارا نام کیا ہے؟ بھائی جان، میرا نام عبدالغفار ہے، عبدالغفار۔ ٹھیک ہے نا؟ آپ کا نام کیا ہے اور آپ کون سے ملک سے ہیں؟ کون سے ملک سے ہیں آپ؟ انڈیا سے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آپ کا ہم دل کی گہرائیوں سے ویلکم کرتے ہیں۔ انڈیا ہمارا ہمسایہ ملک ہے، تو ہم بہت پیار کرتے ہیں۔ ہمسایوں کا خیال رکھنا چاہیے۔ آپ اگر ہماری لائیو پر نئے ہیں تو ہمارے یوٹیوب چینل کو ضرور سبسکرائب کر لیں۔ ہم آپ کو سپورٹ کریں گے اور آپ ہمیں سپورٹ کریں۔ Thank you so much. Welcome on our YouTube live, D gamer صاحب۔ آپ کا نام کیا ہے؟ انڈیا کہاں سے بھائی جان؟ دہلی سے یا اور بھی بہت سے شہر ہیں ادھر؟ مجاہد سرائیکی کہتے ہیں انڈیا خیر ہووی۔ جی ہاں ملیر، مجاہد خان، منیسیں۔ ڈی گیمر بھائی، آپ کہاں سے ہیں؟ بھیا، میں پاکستان کے ضلع ڈیرہ غازی خان سے، ملتان کے ساتھ، ٹھیک ہے نا؟ ملتان تو سنا ہوگا نا، پاکستان، ڈیرہ غازی خان سے۔ Of course, my lovely country, Pakistan. ڈیپانسو، اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڈی گیمر صاحب، سلامت رہیں۔ آپ ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کر لیں، ہماری ویڈیوز لازم دیکھا کریں۔ ہم آپ کے شکر گزار ہیں۔ Thank you so much. بہت بہت خوشی ہوئی، آپ ہماری لائیو انڈیا سے دیکھ رہے ہیں، جموں کشمیر سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جموں کشمیر تو بہت بہت پیارا پیارا شہر ہے یار اپنا، بہت پیارا علاقہ ہے جموں کشمیر۔ ویلکم ہو گیا آپ کا ڈی گیمر صاحب۔ لوفر منڈا صاحب، کتھاں چلے ڳئے ہو؟ اور مجاہد سرائیکی صاحب، آپ کدھر گئے یار؟ گم ہو جاتے ہو۔ ویلکم ہو گیا۔ مجاہد سرائیکی کہتے ہیں، ملیر کل میں لائیو آساں، سارے کوں آکھیں۔ ضرور، ضرور، ضرور آوائے، میں انشاءاللہ سارے دوستیں کوں آکھساں۔ ڈی گیمر صاحب، آپ کا نام کیا ہے بھائی جان؟ آپ کا نام کیا ہے؟ اس کے بعد آپ نے اپنا چینل کب سٹارٹ کیا؟ یہ بتانا اپنا نام اور آپ کا چینل، کب آپ نے اپنے چینل پر کام کیا؟ مجاہد سرائیکی، لوفر منڈا آفیشل صاحب کہاں چلے گئے بھائی جان؟ ڈی گیمر صاحب، welcome. Comment لکھ رہے ہو لگتا ہے۔ چلو کوئی مسئلہ نہیں، اوکے ہو گیا۔ I am waiting for your reply. Okay, آپ کا کمنٹ آ گیا۔ میں بھی پاکستان گھومنے آ رہا ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آپ آئیں، آپ ہمارے بہت ہی پیارے ملک اسلامی جمہوریہ پاکستان میں آپ کو دل کی گہرائیوں سے ویلکم کرتے ہیں، دل کی گہرائیوں سے ویلکم کرتے ہیں۔ کب آ رہے ہیں آپ؟ ڈی گیمر صاحب، آپ کب آ رہے ہیں پاکستان؟ ویزا لے لیا ہے یا ویزا لینا ہے؟ دیپانشو سہو، اچھا، اچھا، یہ آپ کا نام ہے؟ انڈیا کے کون سے شہر سے ہو آپ، ڈی گیمر صاحب؟ یار، ڈی جی خان خود ایک برانڈ شہر ہے، ملتان کا لیول بولتے ہو۔ جی جی بھائی جان، بالکل آپ کی بات صحیح ہے۔ ڈی جی خان ایک خود برانڈ ہے اور ڈویژن ہے، بالکل۔ لیکن ملتان بہت زیادہ وہ ہے نا، پاپولر ہے، کیونکہ ملتان کی کرکٹ ٹیم ایک ٹیم ہے، تو اس وجہ سے ملتان کو پوری دنیا میں جانا جاتا ہے، ٹھیک ہے نا۔ یہ جو کرکٹ کلب ہے نا اپنا ملتان والے، ملتان قلندر، نہیں نہیں، ملتان سلطان، پوری دنیا میں ملتان کو پروموٹ کرتے ہیں، ٹھیک ہے نا، ملتان شہر کو۔ ڈراموں میں بھی، فلموں میں بھی آپ نے سنا ہوگا ملتان، ملتان۔ میرا نام دیپانشو سہو ہے۔ اچھا اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڈی گیمر صاحب، آپ انڈیا کے کون سے شہر میں رہتے ہیں؟ کون سے شہر میں؟ جموں کشمیر سے۔ صحیح، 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 گڈ ہو گیا، گڈ ہو گیا۔ آپ نے ویزا لے لیا ہے یا مطلب لینا ہے ابھی پاکستان کا؟ 2 دن بعد، اچھا، 2 دن بعد آئیں گے، صحیح، صحیح۔ لوفر منڈا صاحب کہتے ہیں ساتھ ہوں۔ بہت بہت شکریہ آپ کا لوفر منڈا صاحب۔ دعا زہرا بیاد گھمن، کوئی مسئلہ کائنی، اساں انہیں کوں یاد کریندے ہیں، اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے۔ ہیلو ڈی گیمر صاحب، آپ کس طرح کی ویڈیوز بناتے ہیں؟ آپ گیمنگ ویڈیوز اپلوڈ کرتے ہیں اپنے چینل پر؟ گیمنگ ویڈیوز اپلوڈ کرتے ہیں یا کوئی اور کنٹینٹ ہے آپ کا؟ اساں پیندے پیار دی مے ہیسے، ساکوں جڳ سنسار نشئی آہدے۔ ساکوں پار اروار دے لوک سبھے، ساکوں پار اروار نشئی آہدے۔ اساں پیندوں مے جنہاں اکھیاں چوں، ساکوں خود مے خوار نشئی آہدے۔ جڳ آکھے وارث جو آکھے، افسوس یار نشئی آہدے۔ ڈی گیمر صاحب، سلطان کہاں رہتا تھا؟ سلطان کون سا بھائی جان؟ ڈی گیمر صاحب، سلطان کون سا؟ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ Please sit down. ادھر، ادھر۔ ابھی ادھر لائیو چل رہی ہے۔ میں نہیں دیکھتا۔ نہیں، نہیں، ابھی میں بیٹھا ہوں نا۔ فوٹو پکڑوائی پیا۔ کتھاں دے پکڑی ہوئی؟ ویلکم ہو گیا، ویلکم۔ آئے۔ آکھ ڈی گیمر صاحب، آپ کا دل کی گہرائیوں سے welcome. D ویمر۔ ڈی گیمر صاحب۔ ڈی ویمر خان، ویلکم۔ بھائی جان، یہ ان پڑھ ہے، لیکن پھر بھی آپ کو ویلکم کرنے کی کوشش کی ہے انہوں نے۔ بہت شکریہ۔ اچھا جی، ڈی گیمر صاحب کہتے ہیں، میں بھائی جے شری بولو نا، بولو نا۔ نہیں، نہیں بھائی جان، ہم الحمدللہ مسلم ہیں، یہ چیز تو ہم نہیں بول سکتے۔ معذرت، دل کی گہرائیوں سے معذرت۔ ہمارا اللہ ہے نا، اللہ پاک۔ فرینڈ کا نہیں ہے۔ الحمدللہ میں مسلم ہوں نا، مسلم۔ الحمدللہ۔ خاتم النبیین۔ خاتم۔ کے امتی ہیں۔ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتی ہیں۔ اے لفظ نہیں سے آکھ سکدے۔ معذرت، اگر تساں ان سبسکرائب کرݨ چاہو تو ویلکم، کیونکہ الحمدللہ اساں مسلم ہیں، ٹھیک ہے نا؟ اللہ اکبر۔ اچھا، ڈی گیمر صاحب کہتے ہیں، گیمنگ ویڈیو اپلوڈ کرتا ہوں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، گیمنگ ویڈیوز اپلوڈ کرتے ہیں۔ کون سی گیم آپ کھیلتے ہیں؟ لوفر منڈا صاحب کہتے ہیں ساتھ ہوں۔ بہت بہت شکریہ آپ کا، دل کی گہرائیوں سے ویلکم ہو گیا، welcome. Loafer منڈا صاحب، بہت شکریہ، آپ اپنا قیمتی ٹائم دیتے ہیں۔ عبداللہ شاہ گیلانی، اسے بلاک کرو۔ نہیں، نہیں بھائی جان، اسے بلاک نہیں کرتا۔ اس نے جو کہا، میں نے تو نہیں مانا نا۔ باقی اللہ تعالیٰ ان کو ہدایت دے۔ نک دا کوکا۔ چپ وے نک دا کوکا۔ کوئی مسئلہ نہیں بھائی جان، ہر بندے کا اپنا مذہب ہے، ہم کسی کے مذہب کو ٹارگٹ نہیں کر سکتے۔ الحمدللہ، ہم مسلمان ہیں۔ چپ ہوئے۔ لوفر منڈا صاحب کہتے ہیں ان کا مسئلہ تو میں نے آپ کو بتا دیا ہے نا۔ کن کا مسئلہ؟ کن کا مسئلہ آپ نے بتا دیا؟ بتانا بھائی جان۔ ہاں، ان کا، بالکل، بالکل۔ ان کا مسئلہ آپ نے بتا دیا، بالکل۔ اوئے مر رہے ہیں، چپ کر، کاپی رائٹ آوسی۔ عبداللہ شاہ گیلانی صاحب کہتے ہیں، اسے شرم نہیں آتی تجھے، ڈی گیمر۔ عبداللہ شاہ ہینڈ فری کر۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عبداللہ شاہ گیلانی صاحب، کیسے ہیں بھیا جان؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ عبداللہ شاہ گیلانی صاحب کہتے ہیں، اور سرائیکی بھائی کیسے ہو؟ ٹھیک بھائی جان، الحمدللہ، میں اللہ پاک دے کرم اور فضل دے نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ بس تہاݙے جئیں بھراویں دیاں دعائیں ہوون۔ الحمدللہ، اساں ٹھردے ٻیٹھوں۔ باقی ڈی گیمر میں بھڄ ڳیا ہے۔ ہاں بھائی۔ اساں الحمدللہ دل ہیسے مسلم۔ ایں کیوں آکھ سڳدوں؟ توبہ نعوذ باللہ، اللہ پاک معافی ݙیوے یار۔ اساں اتنی بیکار تھی کینسے، گری ہوئے تھی کینسے۔ اچھا سئیں، عبداللہ شاہ گیلانی صاحب کہتے ہیں، جی اللہ پاک کا شکر ہے۔ اللہ تعالیٰ آپ کو بے شمار خوشیاں، ترقیاں اور کامیابیاں عطا فرمائے۔ عبداللہ شاہ گیلانی صاحب، آپ کا دل کی گہرائیوں سے ویلکم کرتے ہیں۔ عبداللہ شاہ گیلانی صاحب کہتے ہیں، ماشاءاللہ۔ بہت بہت شکریہ میرے پیارے بھائی جان۔ ہمارا اسلام، ہماری شریعت یہ اجازت نہیں دیتی کہ ہم کسی کے مذہب کو ٹارگٹ کریں۔ ݙسینا، ݙسینا، ہک منٹ۔ اللہ پاک ان کو ہدایت دے۔ No tension. میں کدا پتہ کتھے ہے؟ سرچ کراں۔ جکھڑ دے۔ ہاں، وہ ایسا نمبر۔ 36۔ 0336۔ ایݙے ویندی پئی اے، نہ ملاون۔ 0317 لکھے پئے۔ اچھا سئیں۔ بے شک برو۔ بہت بہت شکریہ، جزاک اللہ۔ عبداللہ شاہ گیلانی صاحب، آپ ہمارے یوٹیوب پر شاید نئے آئے ہیں، تو ہم آپ کو ویلکم بھی کرتے ہیں۔ اس کے بعد اگر آپ نے ہمارا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیا تو سبسکرائب کر لیں۔ انشاءاللہ رابطے میں رہیں گے۔ انشاءاللہ ہماری ویڈیوز آپ کو بہت پسند آئیں گی۔ ہم موٹیویشنل ویڈیوز، سٹوریز بناتے ہیں اور فنی ویڈیوز بھی، ڈرامے بناتے ہیں۔ انشاءاللہ آپ کو بہت پسند آئیں گی۔ آپ ہمارے یوٹیوب چینل کا وزٹ کریں، انشاءاللہ بہت پسند آئیں گے ہمارا چینل۔ لوفر منڈا صاحب کہتے ہیں نائس پوئٹری، بہت بہت شکریہ، thank you so مچ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لوفر منڈا آفیشل صاحب، آپ کی نذر ایک دوہڑا کرتا ہوں۔ لوفر منڈا صاحب اور عبداللہ شاہ گیلانی صاحب، توجہ کرنا۔ ہک ݙوہڑا، توجہ کریسو سارے دوست، سارے دوست دل دے گھریں کنے ایویں دل دیاں کھڑکیاں کھول ٻہو، توجہ کریسو۔ ٹھیک ہے، اوکے۔ ٹھیک ہے۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اݨ واقف ہئیں اوندی حالت توں، وے اوندے پر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ جیڑھا پنجرہ گھر ہا، ہائے او شودے دا، اوہو گھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اینجھی ہجر دی بھا بھڑکئی وارث، وے آݨ پھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ لوفر منڈا آفیشل صاحب کہتے ہیں، متھن آ گیا، متھن کو سلام دے۔ متھن۔ السلام علیکم۔ تیکوں سلام ݙے آپ۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ لوفر منڈا سلام ݙے آپ ہے۔ وعلیکم السلام۔ کیا؟ وعلیکم السلام۔ سلام دا جواب نہیں آندا تیکوں؟ وعلیکم السلام۔ دھاڑ، واہ، اللہ اکبر۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ دھاڑ، واہ۔ برباد تھی ڳیوں گدا۔ اینکوں سلام دا جواب ہی نہیں آندا۔ وعلیکم السلام آہدے۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ توں سویرے میکوں ٹکریں نا اگر سلام صحیح نہ، توں سلام دا جواب نہ ݙتا تاں۔ اینکوں ولا سمجھیندا میں لائیو دے بعد۔ اے پتہ کتھاں رہ ڳئے، کیڑھی دنیا ہے۔ ݙیکھ ایندے کم ݙیکھ، میں ہݨ ایݙے لائیو وچ جو ٻیٹھاں، جوان مونگ پھلیاں شروع تھی ڳیا، ہݨ ادھ کنے زیادہ کھا ڳیا یار۔ ݙیکھ گھنو ایندے کم۔ عبداللہ شاہ گیلانی صاحب، بھیا کیݙے گم تھی ڳیو؟ لوفر منڈا صاحب، محبتاں، کمال محبتاں بھیا۔ یکے دوست ویلکم، اور اوندے بعد یار کمنٹ کریسو ٻیٹھے۔ کمنٹ لازم کر دیں بھائی جان۔ آپ کی کمنٹس کا ہمیں بہت انتظار ہوتا ہے۔ اٹھی ونڄ توں۔ پکڑے تے کائنا ٻیٹھا؟ کائنا۔ کݙوں آندی پئی ہے وائی فائی؟ وائی فائی نہیں چلائی۔ بند ہے وائی۔ اچھا۔ کمنٹ کرو یار، کمنٹ بھائی جان۔ شادی تے کشا کائنی۔ شادی تے کیا ہے؟ کشا کائنی۔ کشا کائنی؟ اے ساؤنڈ جو چلدے پن۔ ہاں، صحیح ہے، چلدے پن۔ ہاں، صحیح ہے۔ ہاں۔ ملک خالد، ویلکم ہو گیا۔ خالد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، ہیں؟ انج ویلے کائنی، ٹائم کیا ہے ہݨ؟ 8:30 ہن۔ 9، 9:30 تک تقریباً ہوسن تیرے سکے۔ حاضر نچسن۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ خالد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ ویلکم ہو گیا ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ مارکا ڳالھ اے ہے جو کیا کی؟ فشل منڈا والے میرا ݙٹھا ہوا ہی میں۔ کیا؟ کیڑھا منڈا؟ لوفر منڈا۔ ہاں، لوفر منڈا، منڈا آفیشل۔ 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 ہاں۔ ولا ݙند کڈھدا ہے اڳوں۔ بھائی جان، بات یہ ہے کہ ہماری بستی میں ایک شادی ہے، اگر اس شادی پر وہ خسرے یا لڑکیاں نہیں آئیں تو ہم اس کو نچائیں گے۔ یہ جو متھن بیٹھا ہے، اس نے کہا ہے کہ یہ شادی مجھے کرنی ہے، میری ویل ہو جائے گی۔ پھر آپ سناؤ بھائی جان؟ الحمدللہ بالکل ٹھیک۔ خالد بھائی، دعائیں ون چونے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ڳالھ اے ہے جو مارکا، میں ہݨ تہاݙے نال ڳالھ کریندا تے ایݙو مونگ پھلیاں ویندن۔ تساں کمنٹ کریسو ٻیٹھے تے میں تہاکوں جواب ݙیساں ٻیٹھا۔ ایہے بچا سٹے سی، باقی مکا ڳئے جوان دا پتر۔ تمیز سکھیا کر، تمیز۔ ہک میں جھمباں نا۔ میں ہوں نعرہ سݨاوݨا نا ٻیا، کیا کرنا ہے؟ تیرا یوٹیوب کا نام ڈھول بلوچ میں رکھتا ہوں۔ ڈھول بلوچ؟ ڈھول بلوچ صحیح تے کائنی یار۔ اللہ اللہ کراں تاں طارق سیال ہوندا پیا۔ سوچے میں یار خالد بھائی۔ اچھا جی نا یار، میں سوچیندا وداں لیکن ذہن وچ نہیں آیا چنڳا۔ رات میں سوچوں۔ کمنٹ کرو میرے یار سارے دوست۔ لوفر منڈا صاحب، کݙے ول ڳیو ولا او؟ متھن صاحب یاد کریندے ٻیٹھن تہاکوں۔ مجاہد سرائیکی کݙے ڳئے؟ بریک کائنی لڳی، کمنٹ کریندے ٻیٹھن دوست۔ کمنٹ لکھدے ٻیٹھن۔ کمنٹ کرو ٻیٹھے یار سارے دوست۔ مونگ پھلا میرا مکے وی نہ۔ مکا ڳئے ہوئے دے، ہوئے ہوئے ہوئے۔ سرچ میں نہیں آتا ہے، وارث نے رکھا۔ اگر نہ رکھ ݙتے وے تے مسئلہ کائنی۔ کہیں وی رکھیا تے ولا مزید سوچیندے ہیں۔ رکھ ݙتے وے تے تہاݙی مرضی، تہاݙے ذہن دے مطابق صحیح ہوسی شاید۔ میݙے ذہن دے مطابق ولا صحیح کائنی۔ دیکھو جی دل آکھے، مسئلہ کائنی۔ یار رانا، رانا، زندگی کیویں گزردی پئی ہے؟ زندگی ٹھیک گزردی پئی ہے۔ پکی ڳالھ ہے؟ اوکے۔ اے ڳالھ ہے۔ چلو ہمت ہے یار، ہمت ہے۔ اللہ کریم ہے۔ اوکے گزرے۔ جی آپ بتاؤ بھائی جان۔ یار میرے ذہن اچ اینجھے ویلے نہیں ہوندا پیا یار، صحیح ڳالھ ہے۔ میں رات سوچم ستا پیا ہم جیلے سوچیندا رہ ڳیا کوئی چنڳا جی نہ آوے نا، ولا بندہ ذہن اچ پیچھے رکھے۔ آپ سرچ کرو، جی جی ضرور سرچ کرنا میں۔ یہ کیڑھے ٹھاکے نے؟ پٹاس والے؟ اچھا۔ میری شادی کیڑھے ٹھاکے کریسیں؟ ہیں؟ لانچر ہوندے، رینجر۔ تیرا۔ جوان کوں ناں نہیں آندا۔ آہدے تیری شادی تے رینجر چلیسوں۔ میں کہیا رینجر نہیں ہوندی، او لانچر ہوندے۔ اے کم ݙیکھو۔ لوفر منڈا صاحب، تے متھن سلام ݙیندا ٻیٹھے یار۔ آہدے ساتھ ہوں۔ ساتھ ہوں۔ آہدے متھن، آہدے کݙے ول ڳئیں؟ متھن کوں مونجھ ہی ودی ہے تیری یار۔ ہر رنگ یا یہ کیسا ہے؟ ہر رنگ ہی ٹھیک ہے بھیا۔ ہر رنگ ٹھیک۔ یوٹیوب دا ناں ہے۔ اے کوئی ایہو ہے ناں ہے۔ نظام چ ہے نا۔ ہر رنگ۔ کوئی سوچیندے ہیں یار، خالد بھائی ٹینشن نہ گھنو۔ لوفر منڈا آفیشل آہدے پئے، متھن آپ کا کیا لگتا ہے؟ متھن میرا دشمن ہے، میرا دشمن لڳدے گدا، ساڑی پئے گدا۔ روزانہ میں لائیو تے آندا، میرے مونگ پھلیاں کھا ویندے۔ صحیح ڳالھ ہے، ڳالھ حقیقت ہو۔ مکا سٹی۔ ݙیکھ گھنو یار سنگت۔ میں ہݨ ذرا ہک تہاݙے نال ٻٹ گپ جو ٻیٹھاں، ݙیکھو ہݨ۔ مکا سٹی سی۔ اے چھل کے کھڑو تو ݙکھالاں۔ اے ݙیکھو، اے کݙے ول ڳیا ہے۔ کر کر۔ اے ݙیکھو۔ سنگت، اے ݙیکھو، اے پئی ہوئے۔ اے چھلکے۔ اتھاؤ کہنے تے میں سڑیا پیا ہاں کہنے۔ دب ونڄ یار، لوفر منڈا، توں آپ وی دب ونڄ۔ متھن کو بولو، کمنٹ ڈیلیٹ کر ڳئے بھائی۔ او بھائی، کمنٹ ڈیلیٹ کر ڳئے، تیکوں چھکی پیا۔ جے میں پڑھیا کا نام، پہلے ڈیلیٹ کر ڳئے۔ کمنٹ کرو یار، کمنٹ کرو ٻیٹھے ہوئے۔ تہاݙے کمنٹ دا جواب ݙیواں۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ نویں تمام دوستاں، ویلکم۔ کیڑھا نواں آیا ٻیٹھے؟ متھن کو بولو کہ میں تو سندیلہ شریف آتا رہتا ہوں، آپ نے مجھے دیکھا ہے؟ نہیں۔ وہ دیکھا ہے نا؟ ابے نہیں۔ کدے کیا نہیں ݙٹھا؟ ہاں۔ ادھر ݙیکھ۔ میں کݙاں آپ کو نہیں ݙٹھا۔ اچھا۔ پہلی بار دیکھا۔ کیویں ݙٹھی؟ پہلی بار کتھاں ݙٹھا پئی؟ لائیو پہ۔ اے تے میں آپ لائیو ہے ٻیٹھا۔ او تے کائنی ہے ٻیٹھا۔ ݙس۔ لکھی نہیں پیا۔ اچھا۔ السلام علیکم پیارے بھائی جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری ٻہوں پیاری بھیݨ، میری بھیݨ، میری پیاری بھیݨ، تیݙی زندگی دی خیر ہووے۔ دل دے گہرائیں کنے ویلکم۔ تہاݙا انتظار کر کر میݙے سر دا ہک وال چٹا تھیا کھڑے۔ سوہݨی میری بھیݨ۔ کل میں ٹوپی لئی ٻیٹھا ہم تے اماں میری ݙٹھے سنجے، ہو، توں تے ٻڈھڑا تھی ڳئی۔ میرا ہک وال چٹا تھیا کھڑے۔ اللہ اکبر۔ میری بھیݨ، تیݙا دل دے گہرائیں کنے ویلکم ہو ڳیا، شہزادی ولاگ DZ۔ انتظار کر کر تھک ڳئے ہیں اساں۔ اچھا، لوفر منڈا آفیشل آہدے، میرے رشتہ داروں کا کہہ دو کہ ان کا رشتہ ہے، میرے رشتہ داروں کا نام بتا دو۔ اے اعظم ڄاݨدیں؟ اعظم کیا؟ اعظم ظفر ہوݨی نے مسات نہیں۔ اچھا۔ ظفر جکھڑ۔ اینے مسات نہیں۔ ہݨ آکھ، میری بھیݨ کوں ویلکم کر آکھ۔ شہزادی ولاگ، تیرا دل دے گھریں کنے ویلکم۔ شہزادی ولاگ۔ شہزادی ولاگ۔ شہزادی ولاگ۔ ولاگ، welcome ہو ڳیا۔ خیر ہووی، جیویں۔ خیر ہووی کاکا۔ خیر ہووی۔ ݙیکھ ہاں۔ یکا آ ڳیا کر، میں welcome کرݨ خاطر۔ تراڑا جیڑھا ݙیندی میکوں۔ ڳالھ اے ہے میرے پیارے دوستو، ویورز، میں جے لائیو ٻہندا ہاں، میں مونگ پھلیاں 5 روپے دے یا 100 روپیہ گھدی آنداں۔ ٹھیک ہے نا؟ ولا اتوں اے میری لائیو اتھیں بیٹھک تے آن ترٹدے۔ میں ایݙے لائیو تے گپ شپ لیندا، اے میرے مونگ پھلیاں تے گپ شپ لیندے۔ میں تہاݙے نال گپ شپ لیندا، اے میرے مونگ پھلیاں مکا ویندے سنگت۔ میں ایندے کنے پیاں سڑیا۔ لوفر منڈا ایکوں چا ونڄ یار۔ ایندے نے کݨک روا، ٹھیک ہے نا؟ ایندے نے پاݨی شاݨی لوا، فصل دے بعد ولا پچا ونڄ۔ میری پیاری بھیݨ کݙے گم تھی ڳئی؟ شہزادی ولاگ، دعا زہرا، بھیا۔ بھیا، تیری زندگی دی خیر ہووے۔ لوفر منڈا آفیشل، کمنٹ کرو ٻیٹھے یار بھائی جان۔ سینے دی آواز اچ تیکوں ݙوہڑا سݨاواں۔ بند کر، کاپی رائٹ آ ویسی۔ نہیں، ہینڈ فری نے بیٹا۔ Copy right. Hand free اچھی ملائی نے آواز ہوندی ہے، کاپی رائٹ آ ویسی۔ کمنٹ کریسو، کون کون میری لائیو ݙیہدا ٻیٹھے۔ ولا میں تہاکوں ہک ݙوہڑا سݨاواں، بالکل فل چھینے دی کاپی اچ۔ ٹھیک ہے نا؟ احمد نواز چھینے دی کاپی اچ۔ کمنٹ کریسو۔ شہزادی بھیݨ کݙے گم تھی ڳئی؟ تیݙا بھلا کمنٹ نہیں آیا۔ یار لوفر منڈا صاحب، تساں کݙے گم تھی ڳئے ہو؟ کمنٹ لڳدے کریندے ٻیٹھو ہیں، کمنٹ لکھدے ٻیٹھو، میکوں ایویں شک لڳدے۔ چلو انتظار ہے، انتظار۔ نک دا کوکا، ڈٹھا رتوکا۔ لبھ لبھ تھکیاں، نہیں لبھدا۔ نہیں لبھدا۔ اچھا، بھلا گانا سݨا ایہو، نک دا کوکا سݨا۔ سݨا۔ سنگت، نک دا کوکا لڑیا پئے۔ لڑیا پئے؟ کیویں؟ ٹک ٹاک تے چھا ڳئے۔ سنگت، ڳالھ اے ہے جو اساں جیلے وی ٹک ٹاک کھولوں، پہلے ہی آیا کھڑا۔ پہلے پہلے ایہو گانا آیا کھڑا۔ نک دا کوکا، ڈٹھا رتوکا۔ ڈٹھا رتوکا۔ نہیں لبھدا۔ لبھ لبھ تھکیاں نہیں لبھدا۔ اے حالات ہن سنگت، سڑی حالات ہوئی گانے کنے وی۔ پتہ ہے کوکا لبھسی کنا۔ نہ ہوسی تے نہ نال۔ اڳے ہک ٻیا ہک گانا نکتا احمد نواز چھینے دا۔ ݙوجھا ݙینہہ رس ڳئے سڄݨ۔ تریجھا ݙینہہ رس ڳئے سڄݨ۔ ݙوجھا ݙینہہ رس ڳئے سڄݨ۔ جیویں کیویں جھیڑا مکاؤں، اوکوں ہݨ ونڄ کے مناؤں۔ ݙوجھا ݙینہہ رس ڳئے سڄݨ۔ لائیو چلدی پئی رساں۔ چپ کر۔ چبلی نہیں مارݨی۔ ڈانگاں مارے سائیں تیکوں۔ وائی فائی بند کر ݙیساں۔ اچھا، بعد وچ گھنسیں میݙی لائیو دے بعد۔ کمنٹ کرو ٻیٹھے یار، کݙے گم تھی ڳئے؟ اوئے تلے کمنٹ آندے پئے ہن، ہو۔ میں وت ہک ہک ݙیہدا ٻیٹھاں۔ شہزاد ولاگ، ڈی زیڈ بھیا، کمال محبتاں۔ شادی پر سنگر طارق سیال کا سانگ لگا ہوا ہے۔ نہ کر یار، تہاݙے پاسے تے انہیں تے سانگ ہی بند تھی ڳئے۔ میݙے ہمسائے دی شادی ہے، سانگ ہی بند تھی ڳئے۔ بھاویں او سپیکر ہی چا ڳئے۔ اچھا، شہزادی ولاگ میری پیاری بھیݨ آہدی ہے، بہت شکریہ ویلکم کرنے کا۔ تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، تساں اپݨا قیمتی ٹائم کڈھ تے میں ہک ناچیز جئیں بندے دی لائیو تے آئے وے۔ ٻہوں ٻہوں شکریہ، میں تہاݙا ہک وار will welcome کرنا۔ زندگی دی خیر ہووی بھیا۔ شہزادی بھیا، دعا شہزادی بھیا، تیری زندگی دی خیر ہووے۔ زندگی دی خیر ہووے۔ لوفر منڈا آفیشل آہدا پئے ویلکم۔ متھنا۔ متھن welcome. You are welcome. Loafer منڈا تیک ویلکم کراں پئے۔ شہزاد ولاگ ڈی زیڈ آہدے پئے، بھیا یہ آپ کا بھائی ہے کیا؟ کائنا کائنا، اے میݙا بھائی کائنی، اے میݙا دشمن ہے۔ میݙا یکا مونگ پھلیاں کھا ویندے۔ میݙا پیارا بڑا بھائی جان آ ڳئے تلو، عبدالرزاق بھائی۔ السلام علیکم ادا سئیں، پیریں تے ہتھ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اے میݙا بھائی ہے، وݙا بھائی عبدالرزاق بھائی، دبئی ہن فی الحال۔ ٹھیک ہے نا؟ شہزادی ولاگ ڈی زیڈ بھیا، اے میݙے وݙے بھائی ہن۔ انہیں کنے ٻیا جیڑھا وݙا بھائی ہے، او سعودی ہوندن۔ ٹھیک ہے نا؟ عبدالرزاق بھائی جان، دل دے گہرائیں کنے تہاݙا ویلکم ہو ڳیا، ویلکم۔ نک دا کوکا، ݙٹھا رتوکا، لبھ لبھ تھکیاں نہیں لبھیا۔ کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ۔ کمنٹ کریسو ٻیٹھے۔ کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ۔ تہاݙے کمنٹ دا جواب ݙیساں میں۔ ویسے میݙا ہمسائے، ہمسائے۔ متھن چھوٹے لائے مریندا گھڑ بازیاں۔ ٹھیک ہے نا، کراٹے مریندا۔ وستی دا کوئی وی ٻال تو اپݨا ایندے گھر دے اڳوں ٹپیا نا، اے اونکوں مکی مریندا، کراٹے مریندا۔ اتھاؤ کنے ٻال سودے ݙردے ہن۔ ایندے کراٹے کوں ݙیکھ تے ایندا ناں متھن رکھ ݙتا ڳئے۔ اے ہݨ ساڑی پئے روزانہ آندے میݙے مونگ پھلیاں کھا ویندے بھیا۔ اللہ تعالیٰ اینکوں ہدایت ݙیوے، اڳوں تے نہ آوے۔ اڳوں تے نہ آوسی تے ولا میݙے مونگ پھلیاں بچ ویسن۔ بھیا، ہم کمنٹ کر رہے ہیں، آپ کے پاس دیر سے آ رہے ہیں۔ صحیح ہے بھیا، صحیح ہے، بالکل دیر نال آندے پن میݙے کمنٹ۔ شہزاد ولاگ ڈی زیڈ بھیا، بالکل دیر نال آندے پن میݙے کمنٹ۔ عبدالرزاق بھائی، کیا میسج کیتے وے، ڈیلیٹ کر ڳئے وے، کیویں حال ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ لوفر منڈا صاحب، کتھاں گم تھی ڳیو؟ سم ڳئے۔ لوفر منڈا سمدا نہیں، ٹینشن نہ گھن۔ لوفر منڈا آفیشل صاحب، تہاکوں اے متھن آہدے، سم ڳئے کیا لوفر منڈا؟ سمدا سمدا نہیں۔ عبداللطیف، عبدالرزاق بھائی آہدے پئے نا، لطیف، عبدالرزاق آہدا پئے لطیف، کیا حال ہے تیرا؟ ہاں، ٹھیک ہے بولا۔ تساں ݙیو، ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ بھیا، آپ کی بہنا نے آئی فون لے لیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دل دے گہرائیاں نال میں تہاکوں آئی فون دی مبارکی ݙینا، مبارکباد پیش کرنا۔ اللہ پاک تہاکوں مزید آئی فون 14، 15 ݙیوے، ساݙے دعائیں ہن۔ اللہ پاک تہاکوں ترقیاں ݙیوے، کامیابیاں ݙیوے، خوشیاں ݙیوے، عزتاں عطا فرماوے۔ آمین۔ اچھا، لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن ساتھ ہوں، ماشاءاللہ، ماشاءاللہ، محبتاں بھیا، کمال محبتاں، لوفر منڈا آفیشل صاحب۔ اڄ میݙے پیارے بڑے بھائی جان عبدالرزاق بھائی وی لائیو تے آ ڳئن، ٹائم کڈھ تے دبئی چوں سپیشل لائیو ݙیہدے ٻیٹھن۔ کمال محبتاں، تہاݙی زندگی دی خیر ہووے عبدالرزاق بھائی۔ شہزادی ولاگ DZ، بھیا ہݨ تے ماشاءاللہ مزید فل HD videos ہوسن تہاݙیاں۔ ہمت، ہمت، ماشاءاللہ۔ ڈھیر ساری خوشی تھئی ہے، ڈھیر ساری مبارکباد۔ کمنٹ کریسو ٻیٹھے سارے دوست، لائیو کوں لائک کریسو، لائیو کوں لائک۔ جھکے گا نہیں سالا، جھکے گا نہیں سالا۔ فلم دا ہک ڈائیلاگ ہے، جھکے گا نہیں سالا۔ ہیلو۔ وہ اݙے ونڄ سݨ، اٹھی۔ اݙے وت آواز ہوسی۔ شفیق، شفیق۔ شہزادی ولاگ DZ بھیا۔ شفیق۔ بھیا، آپ کی آواز نہیں آ رہی، کیا وجہ بھیا؟ بھیا، آواز کائنی آندی پئی؟ آئی فون تے میں لائیو چلی ٻیٹھاں، آواز آئی فون تے چنڳی بھلی کوریج کریندا رہندے۔ وے، چپ کر بے۔ کل ٻاہروں سݨا، ایݙے والا آواز ویندی ہے۔ مطلب تیری پرسنل ہو گیا۔ اچھا، لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن، میں ابھی متھن کو لینے آ رہا ہوں۔ ریڈی۔ آوے تک منگوا کریندے۔ اچھا سئیں۔ ریڈی رہے تو متھن۔ I am coming. او آئی۔ لوفر منڈا اندا وی چاوݨ تیکوں۔ واݨی بازار ہے۔ تیکوں چاہی ویسی، صحیح ڳالھ ہے۔ میں تاں تو سڑیا ہویا، میں آکھاں، اے گھن، پٹرول دے پیسے گھن، ایکوں چا۔ اچھا، شہزادی ولاگ DZ میری پیاری بہن آہدن، پتہ نہیں کیا کہہ رہے ہو بھیا، آواز نہیں آ رہی۔ آواز بالکل کائنی آندی پئی۔ لوفر منڈا صاحب، تہاݙو آواز آندی پئی ہے، میکوں ݙسیسو۔ رزاق بھائی، تہاݙو آواز آندی پئی ہے؟ کیا مسئلہ ہے؟ تہاݙے موبائل دا مسئلہ ہوسی شاید۔ ٹھیک ہے نا بھیا، تساں کیونکہ موبائل اڄ چینج کیتی ٻیٹھو۔ لوفر منڈا صاحب تے جواب ݙیندے ٻیٹھن میری ڳالھ دا۔ شاید انہیں دو آواز صحیح ویندی پئی ہے، تہاݙے موبائل دا مسئلہ نہ ہووے۔ ایݙو تے میں چیک شیک کیتی ٻیٹھاں، لیکن آواز ایݙو تے کوئی چوکی شوکی کائنی کھڑی۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ چپ کر بابا، چپ۔ ایݙے آواز آندی ہے گانے دی۔ لوفر منڈا صاحب، تساں بھیا ݙسیسو، آواز صحیح آندی پئی میری؟ آواز صحیح آندی پئی کائنا؟ اڄ شوٹنگ کیتے وے کیا شہزادی ولاگ DZ بھیا، ݙسائے فل۔ ملک اعجاز جامپری صاحب، دل دے گہرائیں کنے ویلکم ہو ڳیا، ہائی ٹو ہو ڳیا بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو ملک اعجاز بھائی، تساں خود ہیوے یا تہاݙے بھائی جان فیاض بھائی ہوݨی ہیوے؟ ݙسیسو کمنٹ دے وچ، غلط فہمی تھی ویندی ہے۔ تہاݙا ساݙا بھرپی کھاتہ ہے، اوندے بعد تھوڑا بہت تہاݙے نال فری تھی سڳوں شاید۔ تہاݙے وݙے بھائی جان ساݙے خاطر ٻہوں قابل احترام ہن، اوندے نال مذاق نہیں سے کر سڳدے۔ فری بندہ اوں نال تھیندے جیڑھا مطلب ہے، جیندے نال تھوڑا ٻہوں بندہ تعلق زیادہ ہووے، اوکے نا، جیندے نال تعلق گھٹ ہووے، قابل احترام ہوندے، بندہ عزت کنے وی، عزت دی وجہ کنے وی مذاق نہیں کریندا۔ اچھا، شہزادی ولاگ DZ بھیا آہدین، جب سے میں نے یہ کمنٹ کیا کہ آپ کی بہنا نے آئی فون لے لیا ہے، تب سے آواز ختم ہو گئی تھی، اب آ رہی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اچھا، ہوں ویلے دی آواز تہاݙو مطلب کائنی آئی، ہݨ آندی پئی ہے۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، چلو ہݨ آندی پئی ہے۔ میں تہاکوں آئی فون دی ڈھیر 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 ساری مبارکباد پیش کرینداں۔ اللہ تعالیٰ تہاکوں بے شمار خوشیاں، بے شمار ترقیاں، بے شمار کامیابیاں اور بے شمار عزتاں عطا فرماوے۔ آمین۔ مزید تساں آئی فون 14، 15 گھنو، ساݙے دعائیں ہن۔ اللہ پاک تہاکوں کامیاب کرے۔ ڈھیر ساری خوشی تھئی ہے، ڈھیر ساری تہاکوں آئی فون دی مبارکباد۔ ماشاءاللہ، اے تے خوشخبری ݙتے وے۔ خوشحال رہو ہمیشہ میری پیاری بہن دعا زہرا بھیا۔ ملک اعجاز جام پوری آہدے اعجاز خان۔ اچھا، ماشاءاللہ اعجاز بھیا، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ بھیا، میں تہاݙا ٻہوں وݙا فین، وݙا۔ ٹھیک ہے نا، ملک اعجاز۔ شہزادی ولاگ DZ آہدین، میری پیاری بہن آہدی ہے، ہمارا نیٹ کا مسئلہ تھا، اب صحیح ہو گیا۔ ہاں، بالکل، تہاݙا نیٹ دا مسئلہ ہوسی نا۔ باقی دوستیں دی آواز کلیئر ویندی پئی ہے، نیٹ دا مسئلہ ہوسی تہاݙا۔ موبائل کوں ہک دفعہ اتے اچھلو، ولا جھپ گھنو، شاید ولا مزید سگنل چنڳے آوسن۔ بلکہ ہک دفعہ جلے اتوں دے اچھلو، ولا جھپائے نا، آواز کلیئر ہوسی۔ دیوار۔ ہاں، دیوار اچ کیوں؟ اتے تے اچھلائے، ولا جھپائے نا، ولا سگنل صحیح تھی ویسن۔ ملک اعجاز جام پوری صاحب آہدے پئین، کیا حال ہے بھائی؟ الحمدللہ، بالکل ٹھیک میرے بھیا جان۔ ملک اعجاز جام پوری صاحب، تہاݙے دل دے گھریں کنے اساں ویلکم کریندوں۔ Most welcome on our YouTube live. Thank you so much. تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سے ٹھیک ہے ملک اعجاز جام پوری صاحب؟ شہزادی ولاگ DZ آہدے پئین، نہیں بھیا، شوٹنگ نہیں کی، یہ پچھلے ہفتے والا ولاگ تھا میرا۔ اچھا اچھا، پچھلے ہفتے والا ولاگ ہا، لیکن اپلوڈ اڄ کیتے وے۔ مطلب ہے، میݙے آلی کار تھوڑا ٻہوں تساں آلس رکھدے وے۔ میں تے میݙا موبائل بھریا کھڑے، میݙے ݙو ترائے کارڈ، میموری کارڈ فل ہن ویڈیوز دے نال، ولاگ دے نال، لیکن میں اپلوڈ اڄاں تک نہیں کیتا۔ میں تہاکوں ݙساواں نا، میں سعودی عرب عمرے تے جلے ڳیا نا، اتھوں دیاں ویڈیوز، میں زیارتاں جتھاں کیتے یا عمرہ کیتے، میں مطلب جتھاں جتھاں وزٹ کیتے، او میں ویڈیوز بݨائے، حالی تک اپلوڈ کائنی کر سڳیا، کیونکہ عمرے دے بعد ول آیا، تے اتھاں کنے مطلب دوست احباب مبارکی خاطر اندر رہ ڳئے ہن۔ دوست الحمدللہ حد کنے زیادہ ہن، تو ول ٹائم نہ ملدا، ول شوٹنگ مطلب ایڈیٹنگ the time نہ ملدا۔ ہݨ انشاءاللہ ایزی تھی ویسے، ہݨ انشاءاللہ تہاکوں سعودی عرب دا خوبصورت ماحول، خوبصورت زیارات تہاکوں انشاءاللہ ݙکھیسوں۔ پرسوں کنے انشاءاللہ ویڈیوز میں اپلوڈ کرساں۔ کل کوں وی ولاگ ہوسی، ڈرامہ شاید اپلوڈ کراں، وی تھیسی۔ اڄ والا میݙا ڈرامہ ݙٹھے یا کائنا، شہزادی ولاگ DZ بھیا ݙسیسو۔ ملک اعجاز جام پوری صاحب آہدے پئین، ٹھیک، آپ سݨاؤ؟ الحمدللہ، بالکل ٹھیک بھیا جان۔ بھیا جان، میں تہاݙی شاعری دا ٻہوں وݙا دیوانہ ہاں، ٻہوں وݙا فین ہاں۔ تہاݙا وی فین ہاں، تساں ساݙے بھرا ہو، تساں ساݙا ماݨ ہو، تساں ساݙے فخر ہو۔ شہزادی ولاگ۔ بھیا، اے کݙے گم تھی ویندے؟ لوفر منڈا یار، کݙے گم تھی ویندے؟ تیکوں پتہ ہے، تہاݙا مقام ہے ساݙے دل وچ۔ شہزاد ولاگ جی زیڈ تہاݙا اور لوفر منڈا آفیشل صاحب تہاݙا، ملک اعجاز جامپوری صاحب تہاݙا، بہت سارا مقام ہے ساݙے دل وچ، میرے دل وچ۔ اللہ تعالیٰ تہاکوں بے شمار خوشیاں عطا فرماوے، آمین۔ کمنٹ کریسو ٻیٹھے، میں ول جواب ݙیساں۔ ٹھیک ہوں، خوش ہوں، خوشحال ہوں، ملک اعجاز جامپوری۔ کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ۔ گھنٹے کنے ٹائم ودھ ڳئے، میں ٻٹے ٻٹے وچ، شہزادی ولاگ میݙی بھیݨ وی ہݨ آئی ہے، لہٰذا ایں وجہ کنے حالی 10 منٹ، 10، 15 منٹ ٻاہندے ہیں، ولا اوندے بعد لائیو اینڈ کریسوں۔ ملک اعجاز بھیا وی ہݨ ہن، تے تھوڑی بہت چلو گپ شپ لڳ ویسی۔ میری لائیو کوں چار چاند لڳ ویسن۔ ایان ولاگ 786، بھیا، میں نے آپ کی لائیو ایان کے موبائل سے چلائی ہوئی ہے۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ، میری پیاری بھیݨ، تساں ایان دے موبائل توں لائیو میری چلائی ٻیٹھے ہو۔ ویلکم ہو ڳیا دل دے گہرائیں نال تہاݙا۔ ہک دفعہ ول خوش آمدید ساݙے یوٹیوب لائیو تے۔ ایان بھیا the channel ہے کیا، ݙسائے بھلا؟ ایان دا اپݨا چینل ہے، ݙساؤ۔ بھیا، پتہ نہیں کیا کیا مسئلے ہوتے ہیں آئی فون، سمجھ نہیں آتی۔ آئی فون دے بالکل ٻہوں سارے مسئلے ہوندن بھیا، ٻہوں سارے۔ ایسے ڳل میں پریشان ہاں، کیونکہ میرے دوست وی حد کنے زیادہ ہن، جیڑھے ملدوں آہدن، تصویر بݨا یار، ویڈیو بݨاؤ۔ اچھا، جیلے ویڈیو شیڈیو بݨ ویندی ہے، ہک تے ولا ہک ہک ویڈیو بݨیندے نہیں، کتنی ویڈیوز بݨیندن۔ اچھا، ولا ویڈیوز بݨ ویندن، ولا ہوں رات آہدن، سارے ویڈیوز سینڈ وی کرو۔ پتہ ہی نہیں، اینکوں پہلے سیو کرݨا پوندے، ولا اونکوں چنڳی بھلی لوڈنگ تھیندی ہے، ولا اوندی ایڈیٹنگ تھیندی ہے، ولا اوندے بعد ولا لوڈنگ تھیندی ہے، بعد سینڈ تھیندی ہے۔ ٻہوں سارا مسئلہ ہے۔ آئی فون گھن تے میں تھوڑا ٻہوں پچھتیندا ہاں، رزلٹ کوں جیلے ݙیہداں تاں ولا پچھے ہاں ٹھر ویندے، باقی میں سڑیا وداں بیٹری کوں ݙیکھݨ دا۔ ملک اعجاز جعفری صاحب ساݙے نال ہن، ٻہوں ٻہوں شکریہ بھیا۔ ملک اعجاز جعفری صاحب، تہاݙی زندگی دی خیر ہووے۔ میری پیاری بھیݨ آہدی پئی ہے، بھیا پتہ نہیں کیا کیا مسئلے ہوتے ہیں آئی فون دے، بالکل ٻہوں سارے مسئلے ہوندے۔ لوفر منڈا صاحب آہدے پن ساتھ۔ کمال محبتاں بھیا، لوفر منڈا صاحب ساݙے نال ٻیٹھے وے۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ٹائم ٹیبل ہݨ چینج کریندے پئے ہیں۔ دعا زارا بھیا، سݨیا ٻیٹھے یا کائنا؟ لوفر منڈا صاحب آہدے پئن بھئی ساݙی بجلی ویندی ہے پئی 7:30 کنے 8:30 تک۔ میں آکھیا بھیا مسئلہ تے کائنی، پچھے تساں 7:30 کنے 8:30 تک میں اڳوں تے لائیو آ ویندا رہساں، ہک ݙینہہ چھوڑ تے۔ جیڑھے ݙینہہ تساں لائیو ہوندے ہو دعا زارا بھیا، اوں ݙینہہ نہ تے اڳلے ݙینہہ، مطلب 7:30 کنے 8:30 تک میں لائیو آ ویساں، اوندے بعد 8:30 کنے 9:30 تک تساں لائیو آ ڳیا کرو۔ لوفر منڈا صاحب، اے مشورہ بہترین نہیں؟ ݙساؤ۔ لوفر منڈا صاحب، تساں وی ݙساؤ، 8:30 وڄے تہاݙی بجلی آ ویندی ہے نا؟ بجلی ویندی تے کائنی 8:30 وڄے؟ ݙساؤ بھلا۔ جیویں میکوں آکھسو، مسئلہ کائنی، میں تہاݙے نال ہاں۔ لوفر منڈا صاحب، بھراویں دی تابعدار ہیسے۔ جی جی، ایان کا چینل ہے۔ اچھا، ماشاءاللہ ماشاءاللہ، ایان بھائی the channel ہے پیا، تے میکوں ݙسیا کیوں نہیں؟ پہلے میں وزٹ کراں اپݨے پیارے بھائی دا یوٹیوب چینل، وزٹ کراں، میں سبسکرائب کراں۔ ہݨ جے لائیو اینڈ تھیندی پئی، میں انشاءاللہ پہلے پہلے میں اپݨے پیارے بھائی دا یوٹیوب چینل وزٹ کریساں، سبسکرائب کریساں، لائک کریساں، کمنٹ کریساں انشاءاللہ۔ کھلو کھلو، کھلدیاں پئن، روندیاں پئن۔ کھلو نہ، روو آئی فون گھن تے۔ نہ نہ کھلو، ہمیشہ کھلو۔ تہاݙی خوشی تے اساں خوش ہیں، اللہ تعالیٰ تہاکوں بے شمار خوشیاں ݙیوے، آمین۔ ایان بھی یہی لے رہا تھا کہ دوست تنگ کرتے ہیں، یہی کہہ رہا تھا کہ دوست تنگ کرتے ہیں۔ اچھا اچھا، جی ہاں بھیا، بالکل، ٻہوں دوست تنگ کریندن، ٻہوں ٻہوں۔ حد کنے زیادہ۔ میں تاں سڑیا لاتھاں۔ اینجھے دوست آ ونڄن زندگی دے وچ تے میں برباد تھی ونڄاں۔ اے دوست تے کائنی، میݙا ہمسایہ ہے۔ اے کوڑ تے میکوں ساڑی پیسے کندے۔ بھائی جان، تساں چھٹی کݙاں کریسو؟ کائنات دے سارے۔ روزانہ ساڑی رہسو۔ اچھا چلو، کوئی مسئلہ نہیں بھیا۔ بھیا زندگی دی خیر ہووے۔ بھیا دعا زہرا، بھیا تہاݙی زندگی دی خیر، زندگی دی خیر ہووے۔ کمال محبت ہن بھیا، تساں اتنی اچھے اچھے کمنٹ کریندے ٻیٹھو، دلی خوشی تھیندی یقیناً۔ تہاݙے جئی بھیݨ میکوں فخر ہے۔ تساں ساݙی لائیو تے آندے وے، دل ٻہوں خوش تھیندے، ٻہوں ٻہوں، حد کنوں زیادہ۔ تہاݙی عزت حد کنوں زیادہ ہے میݙے دل وچ، میݙی پیاری بھیݨ۔ دعا زہرا بھیا، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ لوفر منڈا صاحب آہدے پئن، آواز آ رہی ہے میرے پاس ادا۔ اچھا اچھا، آواز آندی پئی لوفر منڈا صاحب۔ چلو ماشاءاللہ ماشاءاللہ۔ ملک اعجاز جامپری صاحب کݙے گم تھی ڳئے یار؟ ایان، اچھا، دعا زہرا بھیا آہدی پئی ہے جو ہماری بجلی کا کوئی پتہ نہیں ہوتا، اپنی مرضی سے آتی ہے اور اپنی مرضی سے چلی جاتی ہے۔ کاش بجلی دی اپݨی مرضی نہ ہووے ہا تاں۔ پچھے ٹھیک ہے۔ ساکوں ݙسا تے ونڄا ولا ہے۔ باقی بھیا، تساں لائیو آ ڳیا کرو نا، تساں جلدی لائیو آ ڳیا کرو۔ تساں اوویں چہرہ مبارک تے کینوں ݙکھیندے نا۔ تساں اوویں اے کمبل ݙکھیندے وے۔ ٹھیک ہے نا، ولا اوندے نال تہاکوں پتہ ہے ویورز تہاݙے ساݙے آلی کار تہاݙی لائیو دا انتظار کریندن۔ ٹھیک ہے نا، تے تساں لائیو آ ڳیا کرو ٹائم تے، تساں بجلی دا انتظار نہ کیتا کرو۔ جی ہاں، تساں مطلب اے چہرہ مبارک تے ݙکھیندے کائنی وے، کمبل مبارک ݙکھیندے وے۔ او ٹھیک ہے، بجلی ہووے نہ ہووے، تساں لائیو آ ڳیا کرو۔ ساتھ لوفر منڈا صاحب بھیا کمال محبت ہن، ساݙے نال نال ہی وے۔ دعا زہرا بھیا آہدے پئن، آپ نے صحیح کہا، آئی فون لے کر ہنسنا نہیں، رونا پڑتا ہے۔ جی ہاں، جی ہاں، بالکل بھیا، روݨا پوندا، بالکل۔ اے میں ہݨ آئی فون تے لائیو چلی وینداں، آئی فون تے، ٹھیک ہے نا؟ اے موبائل میݙا کتھاں ہے؟ اے موبائل میݙا اے ہے، ویوو Y55۔ اے موبائل میݙا۔ لاہور ڳیا ہم، لاہور چوں گھدی آیا ہم۔ کیمرہ گھدا ہم اپݨا DSLR، YouTube channel خاطر بھیا۔ دعا زہرا بھیا، لوفر منڈا صاحب۔ اچھا، ولا میکوں مطلب ہک تے میݙی ٹیم کائنا ہئی، ٹیم ہئی تے مطلب کوئی پڑھاکو ہا تے کوئی مطلب تازی مزدوری والا، ایں وجہ کنے ولا کہیں کوں کیمرہ چلاوݨ نہ آندا ہا۔ ٹھیک ہے نا، ولا اوندے بعد پچھے میں کہ چھوڑ، آئی فون گھن گھنوں، آئی فون تے سٹینڈ تے لڳ ونڄے، اوندے بعد کوئی بندے کوں وی ݙے ݙیوں تاں او صحیح۔ ایندے چلاوݨا تے کائنی، بس پکڑ کھڑنے آئی فون کوں، موبائل کوں۔ کیمرے خاطر تے ذریعے کوں چل ویندا نا، کیا ہوندے یار، فنگر جوں ہی چلے ول ویڈیو مدھم تھی ویندی۔ ٹھیک ہے نا؟ کمنٹ کرو ٻیٹھے بھیا، کمال محبتاں تہاݙیاں، تہاݙی زندگی دی خیر ہووے، زندگی دی خیر ہووے۔ نال ہمسائے دی شادی ہے، کوئی دول دمامے کائنی ہوندے پئے، کیویں نظر؟ سم ڳئے۔ سم ڳئے حسن؟ اچھا۔ 9:30 بجے بھاویں شروع تھیسن۔ کائے نہ ہو ختم گھر۔ اچھا۔ ساتھ ہوں بھیا، محبتاں تہاݙے لوفر منڈا صاحب۔ آکھ بھائی، آکھ لوفر منڈا صاحب، تہاݙیاں محبتاں۔ لوفر منڈا صاحب، تمہارا محبتیں، آپ کو سلوٹ کرتا ہوں۔ خیر ہوئی آ، خیر ہوئی آ۔ خیر ہوئی۔ خیر ہوئی، وݙی حیاتی۔ وݙی حیاتی۔ جوان تہاکوں سلوٹ پیش کر ڳئے، لوفر منڈا صاحب۔ دعا ذرا بھیا، کھلدیاں پئن۔ کھلو، کھلو بھیا، تہاݙی زندگی دی خیر ہووے۔ خوشحال رہو، خوشحال۔ ایویں بس خوشحال رہسو تاں تہاݙے ویورز، تہاݙی یوٹیوب فیملی خوشحال رہسی۔ اور اساں تاں خوشحال رہسوں ہی رہسوں، کیونکہ ساݙی بھیݨ خوشحال ہوسی تاں۔ یقیناً دلوں عزت ہے تہاݙی ساݙے دل اچ، میرے دل اچ۔ بغیر لالچ دے، میں لالچ کوئی بندے کنے وی کائنی رکھدا، کوئی بندے وی۔ کوئی بندہ کم آ ونڄے میرے تک، اگر میرے نے تھی سڳدے تاں میں کر ݙینداں، جد جواب ݙے ݙینداں۔ تھی سڳدے تاں میں اوندا کم کر ݙینداں، اوندے نے لالچ کائنی رکھدا۔ اوندا صلے دی صلہ میں اللہ پاک کنے گھندا رہنداں۔ امید اللہ پاک نے۔ ایندا بھئی کم تھی ڳئے تاں ایندا اجر میکوں اللہ پاک ہی ݙیسی۔ باقی بندے کنے کوئی امید نہیں رکھݨی۔ This is my discipline. اے میرا اصول ہے۔ کمنٹ کرو ٻیٹھے میرے پیارے بھائی جان۔ پٹھان مر ویسی، پٹھان۔ پٹھان مر ویسی۔ بھیا کمال محبتاں بھیا۔ شہزادی بھیا۔ تساں واقعی جامپور دی شہزادی وے تساں۔ جامپور دی۔ میری شہزادی بھیݨ ہے توں۔ دعا زہرا بھیا۔ یار ملک اعجاز جامپوری صاحب کݙے گم تھی ڳیو یار بھیا؟ ہتھ شتھ کھڑے کرو اگر ہیوے تاں۔ لوفر منڈا صاحب تے نال ٻیٹھن تے۔ لوفر منڈا یار، ایں بندے میرے کوں اغوا کر ون۔ اغوا اگر توں ایں بندے کوں کر ویندی تاں میں تہاکوں 10,000 روپے نقد انعام ݙیساں۔ خیال کریں، میں تاں توں خود لوفر منڈے دا ونڄیں پیا۔ اللہ دا بندہ، 10,000 روپے میرا ویسی پیا۔ اساں کمبل اچ نپے ٻیٹھوں بھیا۔ اے ݙیکھو، اے کمبل، اے کمبل ہے میرے سٹوڈیو مٹوڈیو۔ اے کمبل ہے، اے پن۔ الحمدللہ مہمان اندر آئے ویندن، کیونکہ اتھاں گھر صرف میں ہاں، میرے وݙے بھائی جان سعودی دبئی ہن، ٹھیک ہے نا۔ اتھاں ݙکھ سکھ میکوں بھگتاوݨا پوندے۔ ہک تے شادیاں ذلیل کیتی پن۔ کتنی شادیاں تھیاں پن لوکیں دیاں۔ ساݙی انشاءاللہ اڳلے سال تھیسی، نصیب ہوسی تاں۔ ہک ݙینہہ دے وچ چار چار شادیاں جو ہوون، کلھا بندہ ہݨ کݙے ونڄے؟ جی جی، اچھا ہے۔ صحیح ہے بھیا، کمال محبتاں۔ لوفر منڈا صاحب، ہݨ مزید ولا کپڑے منگوائے ہم میں دراز ایپ توں، ہݨ ولا مزید سوہݨا تھی ڳئے سٹوڈیو میرا۔ باقی تہاݙی زندگی دی خیر ہووے۔ کیا آہدے پن سپیکر تے؟ نہیں سمجھ لڳدی پئی کیا آہدے۔ ون تک سݨیندے پن۔ کمنٹ کرو ٻیٹھے یار۔ لوفر منڈا صاحب، ملک اعجاز جامپوری صاحب، میری پیاری بھیݨ دعا زہرا، بھیا کتھاں گم تھی ڳیو؟ جواب تے ݙیو۔ کوئی وی دوست اگر ونڄݨ چاہوے تاں جیلے آف لائن تھیوے یا میری لائیو کوں لیو کریندے پئے ہوون، چھڑیندے پئے ہوون، تاں اللہ حافظ لکھ ݙیوائے۔ میں سمجھ ویساں جاتے ہیں، بندہ انتظار اچ ٻیٹھا رہندے، متاں کمنٹ کریاں پیا، متاں کمنٹ۔ اللہ حافظ لکھ چھوڑیا، میں سمجھ ویساں۔ میری پیاری بھیݨ دا کمنٹ آ ڳئے، خوبصورت جی ہوسی، خوبصورت جی ہے۔ دعا زہرا بھیا، بھیا ہم آپ کو دن کے سبسکرائبر کی پارٹی میں 1K، اچھا اچھا۔ اصل اچ آئی فون ہے نا، آئی فون دے لفظ کجھ کٹیج ویندن۔ دعا زہرا بھیا آہدی پئین جو بھیا ہم آپ کو 1K subscriber کی پارٹی میں انوائٹ کریں گے۔ یہ بات آپ کو میں آپ کی لائیو میں اس لیے کہہ رہی ہوں، میرے اور سبسکرائبر ناراض ہو جاتے ہیں۔ بالکل بالکل بھیا، دل دے گہرائیں کنے ٻہوں ٻہوں شکریہ۔ صحیح ڳالھ، میں ایموشنل تھی ڳیا تھوڑا ٻہوں۔ اے تہاݙے محبت ہن، اتنی عزت ݙیندے وے ساکوں۔ اللہ پاک تہاکوں بے شمار عزتاں عطا فرماوے، آمین۔ میں تہاݙے ݙیہدے رہ وینداں سبسکرائبر، ماشاءاللہ ٻہوں تیزی دے نال اڳوں تے ویندے پئے وے۔ یقیناً دلی خوشی تھیندی ہے، یقیناً میں ایہا ڳالھ لوفر منڈا صاحب کوں وی آکھیم بھئی ماشاءاللہ ٻہوں اچھے سبسکرائبر ہوندے پئن، ٹھیک ہے نا۔ تہاݙے محبتاں ساکوں انوائٹ کریندے پئے وے تے انشاءاللہ بھئی لازم ہوسوں، لازم ہوسوں۔ تہاݙے جلد از جلد 1K subscriber پورے تھیون، ساݙیاں دے دلوں دعائیں ہن۔ اللہ پاک تہاکوں کامیاب کرے، آمین۔ اگر اپݨی لائیو میں کہتی تو، جی جی بالکل، تساں اگر اپݨی لائیو تے آکھو تاں واقعی کجھ ٻئے سبسکرائبر جیڑھے ہوندن تہاݙے ویورز، واقعی ناراض تھی ویندن بھئی صرف غفار کوں کیوں انوائٹ کریندے پئے۔ ٹھیک ہے نا، غفار کوں صرف ٻیلی انوائٹ کریندے پئے، ساکوں نہیں انوائٹ کریندے پئے۔ چھوڑ بھئی، ان سبسکرائب کرو۔ اینجھے ہوندن، ٻہوں سارے ہوندن، بالکل۔ کمنٹ کریسو ٻیٹھے۔ ٻہوں ٻہوں شکریہ بھیا، دعا زہرا بھیا، تساں میکوں ایں لائق سمجھے وے، اپݨی پارٹی دے وچ انوائٹ کریندے پئے وے اور انوائٹ کیتے وے۔ میں جتنا وی شکریہ ادا کراں، ٻہوں گھٹ ہے، ٻہوں گھٹ ہے۔ بے حد محبت ہن تہاݙیاں۔ لازم انشاءاللہ تشریف گھن آسوں، تشریف دے ٹوکریاں گھن آسوں انشاءاللہ۔ لوفر منڈا صاحب، بھیا کݙے گم تھی ڳیا یار؟ سمدا نہیں لوفر منڈا، ساݙا یار ہے، ساݙی لائیو تے پورا ٹائم ݙیسی۔ احمد نواز چھینے دی سر دے وچ، اوندی آواز دے وچ ہک میݙا دل آہدا پئے ہک ݙوہڑا سݨا ݙیواں، توجہ کرائے۔ اساں پیندے پیار دی مے ہیسے، او ساکوں جڳ سنسار نشئی آہدے، ساکوں پار اروار دے لوک سبھے او، ساکوں پار اروار نشئی آہدے، اساں پیندوں مئے جنہاں اکھیاں چوں۔ او ساکوں چن غمخوار نشئی آہدے، جڳ آکھے وارث جو آکھے وو، افسوس یار نشئی آہدے۔ بہت شکریہ نوازش، بہت بہت شکریہ۔ ایان، میری پیاری بہن آہدن جو اور سنائیے بھیا۔ بالکل ٹھیک بھیا، الحمدللہ۔ جتنا وی اپݨے اللہ پاک دا شکریہ ادا کراں، ٻہوں گھٹ ہے، کیونکہ میں بے حد خوش ہاں۔ میرے بھراویں دی بے حد سپورٹ ہے میرے نال، میرے وݙے بھراویں دی۔ اپݨی اولاد کولوں وی زیادہ میرے نال محبت کریندن، ٻہوں پیار کریندن، ٹھیک ہے نا؟ اور میں وی تاں بے حد محبت کرینداں، بے پناہ محبت کرینداں۔ اچھا، اوندے بعد تہاݙے جئیں بھیݨیں، تہاݙے جئیں لوفر منڈا صاحب جئیں دوست ٻہوں سارے سپورٹ کریندن دلوں۔ والدین دیاں دعائیں ہن، میرے یوٹیوب دے جتنے وی ویورز ہن، انہاں دیاں محبتاں ہن، اتنی میکوں سپورٹ کریندن۔ میں اللہ تعالیٰ دا جتنا وی شکریہ ادا کراں، ٻہوں گھٹ ہے۔ فل چس وچ ہیں، فل مزے وچ ہیں، مزے وچ۔ زندگی تاں الحمدللہ مزے دے وچ گزردی پئی ہے۔ ایان ولاگ 786، میری پیاری بھیݨ جی، شکریہ بھیا، زندگی دی خیر۔ بھیا دل دے گہرائیں کنے کمال محبتاں۔ میری پیاری بھیݨ، تیری زندگی دی خیر ہووے، خیر۔ خوشحال رہو ہمیشہ۔ واہ واہ۔ ٹھردیاں ٻیٹھیاں ہیں، ٹھردی ٻیٹھی ہے میری بھیݨ۔ ٻہوں محبتاں۔ کمال محبتاں۔ ٻہوں ٻہوں شکریہ۔ ٻہوں شکریہ۔ نوازش۔ دعا زہرا بھیا۔ اے 82 منٹ تے لائیو اینڈ کر ݙیساں۔ 9 وڄ کے 24 منٹ ہن۔ 9 بلکہ 25 منٹ تھی ڳئے۔ 9:30 وڄے لائیو اینڈ کر ݙیساں۔ تہاݙیاں محبتاں ہن، اپݨا قیمتی ٹائم ݙتی ٻیٹھے ہو۔ اور تہاݙی وی مصروفیت ہوسی۔ زیادہ ٹائم میں نہیں گھننا تہاݙا۔ ہݨ تے گرمی تھی ٻیٹھی ہے۔ اچھا۔ میری پیاری بھیݨ آہدی ہے، بہت پیاری آواز ہے میرے پیارے بھائی کی، واہ واہ۔ بہت بہت شکریہ، thank you so مچ۔ اتنی آپ نے تعریف کی، بہت بہت شکریہ۔ ٻہوں محبتاں ہن تہاݙیاں، لیکن میں گلوکاری چھوڑ ݙتی ہے، ٹھیک ہے نا؟ میں گلوکاری پہلے وی اگر شروع کیتی ہئی تاں میں ہک شوق دی بنا تے کیتم، ایں کائنا بھئی میں پیسے کماواں۔ میں حالانکہ بے حد شادی پروگرام کیتے نی، ٹھیک ہے نا؟ لیکن جیڑھی ویل تھیندی ہئی، میں اپݨے استاد محترم صاحب کوں ݙیندا، میں آپ ہتھ ہی کائنا لیندا، ٹھیک ہے نا؟ میکوں کیونکہ اللہ پاک نے بے حد دولت ݙتی ہوئی ہے، تے میکوں ٹینشن کائنا ہئی دولت والے پاسوں، اللہ تعالیٰ دا شکر ہے۔ باقی شوق دی بنا تے، شہرت دی بنا تے میں گلوکاری کیتا ہے، لیکن گلوکاری کرݨ کنے پہلے میں اے چیز ذہن وچ رکھیا، اپݨے آپ نال ہک وعدہ کیتا، بھئی گلوکاری اچ اللہ پاک عزت ݙیسی۔ کوئی وی کم ہووے، محنت نال، محنت دے بعد ول عزت ݙیندا رہندے۔ اچھا، اگر اللہ پاک نے عزت ݙتی تاں مغروری نہیں کرݨی۔ اے پہلا نمبر میں ذہن اچ اپݨے آپ نال وعدہ کیتا۔ ہک تے مغروری نہیں کرݨی، ݙوجھا گلوکاری دے دوران شراب نہیں پیوݨی۔ ٹھیک ہے نا؟ بندے گلوکار ݙٹھا ہوسو، سݨیا ہوسو، بلکہ تساں دعا زہرا بھیا، جیلے سٹیج تے گلوکار احمد نواز چھینا یا ٻئے ٻیٹھے ہوون تاں او شراب پی تے ٻہندن۔ حالانکہ تہاکوں پتہ ہے اسلام دے وچ شراب پیوݨ حرام ہے۔ ہر او چیز جیڑھی نشہ ݙیوے، او حرام ہے۔ ٹھیک ہے نا؟ شراب تاں قرآن وچ ہی ہے، حرام ہے۔ تے شراب نہیں پیوݨی۔ اگر اینجھا وقت آ ہی ڳیا بھئی شراب پیوݨی پئے ڳئی سٹیج دے اتے، میں گلوکاری چھوڑ ݙیساں، ٹھیک ہے نا، لیکن شراب نہیں پیوݨی۔ ہاں، لیکن الحمدللہ اللہ دا شکر ہے، میں شراب کینی پیتا، نہ میں مطلب تکبر کینی کیتا، بغیر لالچ دے جنہاں تعاون کرنا۔ اچھا، اوندے بعد میں گلوکاری کنے میں 2020 کنے پچھوں تے تھی ڳیا۔ جݙاں شفاء اللہ روکھڑی صاحب فوت تھئے نا، میں ݙٹھا بھئی او کے جیڑھا وݙا سنگر ہا، ذیشان روکھڑی دا ابا جیڑھا والد صاحب، تساں سݨیا ہوسو، کوئی روہی یاد کریندی ہے، انہاں دا سانگ ہا۔ یا ٻیا ہک سانگ ہا لوہے دا چمٹا، سݨیا ہوسو۔ اچھا، میں جݙے ݙٹھے، میں کہ شفاء اللہ روکھڑی فوت تھی ڳئے، ایندا کے جیڑھا ناں ہا، حد کنے زیادہ مشہور ہا۔ اڄ او فوت تھی ڳئے، اوندا ناں وی کوئی نہیں گھندا، ٹھیک ہے نا۔ ول میں سٹوڈیو تے ونڄݨ چھوڑ ݙتے۔ میں نویاں ریکارڈنگاں، نویں پروگرام کرݨ چھوڑ ݙتے۔ بالکل آہستہ آہستہ چھڑیندا ڳیا، چھڑیندا ڳیا۔ لیکن دل اچ اوں ویلے خیال پا ڳئے، بس ہݨ عمرے تے ونڄݨے، بس گلوکاری توبہ کرݨی، گلوکاری بالکل نہیں کرݨی، گلوکاری۔ باقی اللہ تعالیٰ دے شکر دے نال، اللہ پاک ݙیکھو، اللہ پاک نیت ݙیہدا رہندے، ٹھیک ہے نا؟ اعمال کا دار و مدار نیت پر ہے، بے شک۔ اچھا، میں ول دل اچ سوچے، یار، لوگ عمرہ کریندے ودن، کوئی بندے ویندے پئن عمرے تے، کوئی ولدے پئن، ݙیہدے سے اپݨے ہمسائے وی، لیکن میں ٻہوں خوش تھیندا ہم، انہیں کوں اللہ پاک سݙویس تاں ساکوں وی سݙویسی، میکوں وی سݙویسی۔ اللہ پاک دے کرم دے نال میکوں ہݨ بھائی جان ہوݨی وزٹ تے سݙویندے پئے ہن، سال ہر وزٹ تے، بھائی توں عمرہ ہی کر، ویڈیوز ہی بݨا یوٹیوب، کیونکہ اُݙے ٻہوں سارے زیارات ہن، ٻہوں سارے، حد کنے زیادہ۔ ول اوندے بعد ݙو توں نوٹیفکیشن خرچ ماری پئن۔ اوندے بعد الحمدللہ میں عمرہ وی کر گھدے۔ ہݨ زندگی مزے دے وچ گزردی پئی ہے، فل انجوائے وچ ہے۔ اچھا، ہݨ کمنٹ پڑھاں، میری پیاری بہن جی، ایان کی شادی پہ شو کریں گے آپ پلیز؟ ہے میری پیاری بہن، اچھا، ایں کمنٹ دا جواب میں تہاکوں لائیو ݙیساں، انشاءاللہ لائیو ݙیساں۔ اصل ڳالھ اے ہے جو گلوکاری جیویں سٹیج تے ڈھولک دے نال، طبلے واجے نال میں نہ کر سکساں اور نہ کریساں، کیونکہ اللہ تعالیٰ نال جیڑھا وعدہ تھی ونڄے نا، بالکل ہک ہوندا رہندے۔ انسان تاں کجھ وی کائنی، ٹھیک ہے نا؟ میں تہاکوں ݙساواں نا، میں گلوکاری بالکل ٹھپ کر ݙتے۔ میرا وݙے بھائی جان ہوݨی آکھے نے، ولا توں گلوکاری کتھے نہ کریسیں۔ میں آکھیا کائنا، اگر میکوں ملک دے بادشاہ یعنی کہ وزیر اعظم صاحب وی میکوں آکھن تاں میں گلوکاری نہ کریساں، کیونکہ اللہ پاک نال جلے وعدہ تھی ونڄے تاں ول وعدے خلافی وی اللہ پاک دے نال نہیں کرݨی چاہیدی۔ میری بہن، ڈھیر ساری معذرت۔ اللہ تعالیٰ تہاکوں بے شمار خوشیاں ݙیوے۔ ناراض بالکل نہیں تھیوݨا۔ باقی میں تہاݙے نال میں سپورٹ ہوسی پئی میری، جتنی سپورٹ ہوسی، کوئی گلوکار سݙوا ݙیوݨا ہووے یا کوئی وی مسئلہ ہووے، میں انشاءاللہ تابعدار ہوساں۔ باقی خود میں شاید نہ گلوکاری کر سکاں، ناراض نہیں تھیوݨا۔ ٹھیک ہے نا میری پیاری بھیݨ، تیری زندگی دی خیر ہووے۔ اچھا، ولا لکھنے میری پیاری بھیݨ آہدی ہے، ماشاءاللہ آپ کی بہت پیاری باتیں ہیں، اللہ تعالیٰ آپ کو کامیابیاں دے۔ آمین آمین یا رب العالمین۔ میری پیاری بھیݨ، بس تہاݙے دعائیں ہن، تہاݙی بے پناہ محبت ہے۔ اچھا، ولا لکھنے، ایک اور سانگ سنا دیں بھیا، ماشاءاللہ پیاری آواز ہے آپ کی، بہت بہت۔ طبلے واڄے دے علاوہ میں تہاکوں ہک ادھ سݨوا ݙینداں ترنم وچ۔ ٹھیک ہے نا؟ ترنم وچ میں اپݨے استاد محترم صاحب دا ہک ݙوہڑا سݨا ݙینداں۔ ٹھیک ہے نا؟ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ وے ٻیا آہڑ دا چٹکا سر تے ہس، جھل ظلم دیاں ماراں ول ویندے۔ ہو جݙاں کاوڑ نال الیندا ہیں، رو نیر ہزاراں ول ویندے۔ وے ہک صابر ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے۔ بہت شکریہ نوازش ساتھ ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لوفر منڈا صاحب، تہاݙے محبتاں نی، محبتاں دے کݙاہیں ونڄݨ نہیں ݙیندیاں۔ ادا، ادا محبتاں تہاݙیاں، ادا۔ لوفر منڈا صاحب، بس ساݙے نال رہو۔ میری پیاری بھیݨ آہدی ہے، اوکے، اگر توبہ کیا تو کوئی بات نہیں۔ جی جی بھیا، معذرت۔ میں اللہ پاک کنے ݙر ڳیا۔ اچھا، اوندے بعد جیڑھا بندہ ایݙے پاسے آوے تاں اوندا مقام میں تہاکوں ݙساواں۔ جنید جمشید تساں ݙٹھا ہوسو کہیں ٹی وی تے، شاید سݨیا ہو۔ جنید جمشید ٻہوں وݙا سنگر ہے، ٻہوں وݙا، ٻہوں وݙا سنگر ہے۔ اچھا، اللہ پاک نے اونکوں جلے ہدایت ݙتی ہے، او ول نعت شریف والے پاسے۔ اور اڄ اوندا، اڄ بھاویں او فوت تھی ڳئے، اڄ اوندا ناں زندہ ہے، اڄ اوندا ہک مقام ہے، جنید جمشید، ہر بندہ اونکوں ڄاݨدے۔ اوندی نعت شریف ہک ہے، ٻہوں وائرل ہے، میکوں آندی نہیں۔ مطلب میں ہک ݙیہاڑے ٹی وی ݙیہدا ٻیٹھا ہم، مطلب کرکٹ ورلڈ کپ تھیندا پیا۔ او جیڑھے چھکے والی باؤنڈری ہوندی ہے، باؤنڈری جیڑھی ہے، اوندے اتے لکھی تے آندا کھڑا، جنید جمشید، جنید جمشید۔ میں کہیا، اللہ تعالیٰ جیں کوں عزت ݙیوے، وتعز من تشاء وتذل من تشاء۔ بے شک اللہ پاک جیں کوں عزت ݙیوے، جیں کوں ذلت ݙیوے۔ صرف اللہ پاک ہی ݙے سڳدے عزت، ذلت۔ اچھا، میری پیاری بھیݨ آہدی، اوکے بھیا، آپ وعدہ نہ توڑیں۔ اوکے، اوکے، میری پیاری بھیݨ، ٻہوں ٻہوں شکریہ، تساں میری مجبوری سمجھے وے۔ دل دے گہرائیں کنے ٻہوں شکریہ نوازش، اللہ پاک تہاکوں اجر ݙیوے ایں چیز دا وی، کیونکہ تساں میکوں مجبور نہیں وے کیتا۔ اچھا، میری پیاری بھیݨ آہدی، چلو کوئی بات نہیں، بالکل صحیح ہے۔ محبتاں بھیا۔ اچھا، کوئی بات نہیں ہے ناراضگی کی، بالکل بھی۔ بالکل، ٻہوں ٻہوں شکریہ نوازش میری پیاری بھیݨ۔ دعا زہرا بھیا، بہناں، میری پیاری بہناں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ولا واہ واہ۔ تہاݙے محبتاں نے اتنی واہ واہ لکھے وے۔ میری آواز تے کائنی اتنی پیاری۔ میں بس شغل میلہ لئی ٻیٹھے ہاسے۔ باقی جیلے میں گلوکاری کرینا ہم تے اوں ویلے تاں آواز ہی ظالم ہی۔ چھوڑ ڳیا، الحمدللہ، اللہ دا شکر ہے۔ میں، تساں ݙیکھو، قدرتی طور تے میں جوں ہی آکھے نا، چھوڑ ڳیوں، الحمدللہ نال نکھتا ڳئے، ٹھیک ہے نا؟ اینجھے الفاظ ہی ٻہوں گھٹ نکلدے رہندے منہ وچوں۔ گلوکاری بھئی چھوڑ ڳیوں، نال ولا الحمدللہ نکھتا ڳئے۔ اے وی اللہ تعالیٰ دا شکر ہے۔ تہاݙیاں بے پناہ محبتاں ہن، جیندی وجہ نال لائیو اور ݙیکھو، ہل 100 منٹ تے پہنچ ڳئی ہے۔ 1 گھنٹہ 40 منٹ تھی ڳئے۔ پتہ ہی نہیں لڳا میں وقت میں گزرا ڳیا بٹے بٹے وچ۔ لوفر منڈا صاحب، کݙے گم تھی ڳئے؟ ٻیٹھو، ٻیٹھو۔ لوفر منڈا صاحب، بجلی آئی ہے یا کائنا؟ ولا پرسوں والی تساں لائیو کیتی وڄے ہوسو؟ اے ولا ݙسا ݙیو ٹائم ٹیبل۔ میری پیاری بھیݨ دعا زہرا بھیا، تساں کل کوں 8 وڄے لائیو آ ونڄے، 8 وڄے۔ بجلی دا انتظار نہ کریں، بجلی دا۔ بجلی آوے بھاویں نہ آوے، چھوڑو۔ تساں اوویں کمبل تے تہاݙا کیمرہ ہوندے۔ بس تساں لائیو آ ونڄے۔ انتظار ہوندے ساکوں اپݨی پیاری بھیݨ دی لائیو آوݨ دا۔ میں کہ نندر کر ڳئے۔ نہ آوے۔ توجہ کیتی میری ڳالھیں تے؟ تیݙے محبت ہن۔ اینجھے اوکھے حال ݙتے نی۔ دعا زہرا بھیا، لوفر منڈا صاحب، توجہ کرے۔ اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی۔ کیا؟ اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی۔ ہک ݙینہہ قاصر آکھسی دنیا، ہک ݙینہہ قاصر آکھسی دنیا، قیمتی لوگ ہن ڳال ݙتے نی۔ ہک ݙینہہ قاصر آکھسی دنیا، قیمتی لوگ ہن ڳال ݙتے نی۔ دنیا دے وچ زندہ انسان دی قدر کرݨی چاہیدی، زندہ۔ مرݨ دے بعد تاں ہر بندہ آہدے، بندہ چنڳا، بندہ چنڳا۔ زندہ ہوئے تاں اونکوں کوئی قدر کائنی، کوئی عزت کائنی، کوئی ویلیو کائنی، اونکوں تنقید دا نشانہ بݨیندن۔ میݙا دل ٹٹ ویندے، صحیح ڳالھ ہے۔ میں اڄ ہک شادی تے ڳیا، تہاکوں، میں کیونکہ سوشالوجسٹ ہاں، ٹھیک ہے نا، میں تھوڑا بہت تحقیق کرینداں، تحقیق۔ اچھا، میں اڄ ݙٹھم نا شادی تے، رووݨ آ ڳئے، صحیح۔ ہݨ شادی ہوندی ہے، خوشی دا موقع ہوندے۔ اچھا، خوشی دے موقع تے جیں کوں کارڈ ݙیندن، دعوت ولیمے آلے ݙینہہ، او مطلب عین کرسیاں تے ٻیٹھے ہن۔ انہیں کوں مطلب پروٹوکول نال عزت، روٹی ݙتی ویندی پئی ہئی، چاول ݙتے ویندے پئے ہن۔ ٻئے جیڑھے ہن غریب ہن، فقیر ہوندن، مطلب خانہ بدوش معاشرہ ٻیٹھے ہوندن وسیب وچ۔ اچھا، او شودے آئے ٻیٹھے ہن نا، تلے ٻیٹھے ہن تھے، او کوئی شاپر، کوئی بالٹی چاتی ودا ہا، لیکن انہیں کوں شادی آلے دھکے ݙیندے پئے ہن۔ کیوں بھئی؟ کیونکہ او نیندر کائنا ݙیوݨ آلے، او سیر سلام کائنا ݙیوݨ آلے، انہیں کنے کوئی مطلب کائنا۔ مطلب ہا تاں انہیں کنے ہا، جیڑھے بندے مطلب نیندر ݙیوݨ آلے، کل کوں انہیں دی شادی تے ونڄݨا وی ہانے۔ ساݙا معاشرہ ٻہوں، ٻہوں قسم نال غلط سائیڈ تے پہنچ ڳئے۔ ویسی کیا، پہنچ ڳئے۔ ساکوں اسلامی مہینے دے ناں ہی نہیں آندے۔ اسلامی مہینے دے ناں تے آندن، ٻہوں گھٹ بندے کوں آندن۔ ول پہلے ہر بندے مطلب اسلامی تاریخ دے مطابق چلدے ہن۔ ہݨ اڄ کل اے انگریزی آ ڳئی ہے، جنوری، فروری، اڄ کتی تاریخ ہے، اڄ 25 ہے، اڄ 24 ہے۔ پہلے آہدے ہن، اسلامی مہینہ چلدے ہن بھئی، رجب دی کیا تاریخ ہے، شوال دی کیا تاریخ ہے، رمضان دی کیا تاریخ ہے، ایں پچھدے ہن۔ اوں ویلے برکتاں وی ہن، رونقاں وی ہن، محفلاں وی ہن۔ ہݨ کجھ کائنی، بس منافقت ہے ٻہوں ساری۔ میری پیاری بہن آہدی ہے، آپ کے کوئی پرانے سانگ ریکارڈ کیے گئے ہیں؟ جی جی بھیا، میرے یوٹیوب چینل تے ٻہوں سارے کھڑے ہن، ہن پرانے، ٹھیک ہے نا، لیکن ٻئے جیڑھے ہن چنڳے، جیڑھے وائرل تھیوݨ والے ہن، میں ڈیلیٹ کروا سٹے یوٹیوب چینل توں، ٹھیک ہے نا۔ جیڑھے بندے، حالانکہ ویوز چنڳے بھلے آئے پئے ہن، ہزاریں وچ آندے ہن، لیکن او میں ڈیلیٹ کروا سٹے۔ جیڑھے میں اپݨے ذہن دے وچ مشن بݨا گھدا ہئی بھئی جلے میں گلوکاری کرݨا ہی بس ہے، کرݨا ہی گلوکاری ہے، توبہ، تے ولا انہیں گانے دا وائرل تھیوݨ دا کوئی تک نہیں بݨدا۔ ول میں جیڑھے چینل توں اپلوڈ کروایا ہم، انہیں پیسے ݙے تے ول میں چینل، او ویڈیوز، اپݨے سانگز ڈیلیٹ کروا سٹے۔ اچھا ایان، اچھا میری پیاری بہن آ گئی۔ بھیا آپ چاہیں تو لائیو بند کر دیں، ٹائم زیادہ ہو گیا ہے۔ جی ہاں بھیا، جی ہاں، لائیو اینڈ کریندے ہیں بس 3 منٹ تک۔ تساں ہک کمنٹ جیڑھا کرینا پیو کرو، اوندے بعد تساں وی لوفر منڈا صاحب اور جیڑھے دوست میرے ٻیٹھن، اللہ حافظ لکھسو چا، بعد میں ول اجازت گھنساں۔ میں جتنا وی شکریہ ادا کراں تہاݙا ٻہوں گھٹ ہے، ٻہوں گھٹ، یقیناً تہاݙا اور لوفر منڈا صاحب دا اتنی قیمتی ٹائم ݙتے وے۔ میں بے حد محبت، بے پناہ خوش ہاں اور بے پناہ تہاݙا شکریہ ادا کراں۔ محمد حسنین آہدے پن، اوئے ماما، بس کی ڈالر دی، بس کی ڈالر دی۔ کیا لکھدے پئے بھیا محمد حسنین؟ کیا لکھدے پئے وے کاکا؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اوئے ماما، بس کی ڈالر دی۔ میں ایندا مطلب نہیں سمجھا، میں پڑھی تے ٻیٹھاں۔ تساں آکھݨ کیا چاہندو؟ ڈالر دی بس چا کر ہݨ۔ ڈالر دی بس کراں؟ ڈالر گدا میکوں کتھاں ملدے پن؟ ڈالر میکوں الحمدللہ ملدے پن، تھوڑے ٻہوں ملدے پن الحمدللہ، کیونکہ میرا چینل مونیٹائز ہے بھیا حسنین بھائی۔ ہاں۔ تساں میری لائیو تے اڄ آندے پئے وے نا۔ پہچانا ہے مجھے؟ کائنا بھیا حسنین بھیا، کائنی پہچاݨیا۔ تہاݙی زندگی دی خیر ہووے، اپݨا ݙسا ݙیسو۔ دعا زہرا بھیا، کمنٹ لکھدیاں ٻیٹھو میں نا۔ شاید لوفر منڈا صاحب بھیا کݙے گم تھی ڳئے یار؟ تساں ہی کوئی سوال کیتا کرو، جواب ݙیسوں اساں۔ اوکے، نہ پہچان توں۔ چلو ٹھیک ہے بھیا، نمی پہچاݨیا۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ میکوں کیندا پتہ بھیا، ایݙی ڳالھ سݨ۔ میں ہݨ فرض کیتا تہاݙی تصویر کوں، تہاݙے چینل کوں اوپن جو کراں نا، اتھاں وی تصویر کلیئر نہیں ݙسدی، ٹھیک ہے نا؟ باقی محمد حسنین لکھی ودو، حسنین کیڑھے وے تساں؟ میرے حسنین تے ٻہوں سارے دوست ہن۔ ولا تساں آہدے پیو کہ نہ پہچان توں۔ وت ݙٹھی تاں وت۔ ملیر حسنین ہاں۔ مٹھا ملیر، ݙٹھی وت ملیر حسنین۔ توں ایویں لکھیں، میکوں شک تھیا ہے مٹھا ملیر۔ ملیر حسنین ہاں، ہݨ پہچانا۔ ملیر حسنین، میں تابعدار ملیر۔ تیݙی زندگی دی خیر ہووے، اڄ کیویں کیویں تشریف گھنی یار میݙی لائیو تے۔ تیݙے محبتاں۔ اچھا، دعا زہرا بھیا آہدے پن، بھیا زندگی دی خیر ہووے۔ اگلے جمعہ تک 1K مکمل ہو جائیں گے، آپ انوائٹ ہو گئے۔ اوکے، زندگی دی خیر ہووے بھیا۔ چلو ٹھیک ہے بھیا، انشاءاللہ، انشاءاللہ میں تے آہداں اڳلے جمعے کنے پہلے پہلے تہاݙے 1K subscriber مکمل تھی ونڄن۔ ٹھیک ہے نا، تہاݙے محبتاں نے انوائٹ کیتے وے، 1K دی پارٹی دے وچ انشاءاللہ شامل تھیسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بس تساں ݙسا ݙیوائے لوفر منڈا صاحب کوں، تہاݙے نمبر کائنی نا میرا، لوفر منڈا صاحب کوں ݙسیسو چا، ول او ݙسا ݙیسن میکوں، یا بلکہ لائیو تے وی تے ݙیکھڑوں، تساں ہوسو کل کوں ہی۔ اچھا، بس، بس۔ ملیر، مٹھا ملیر، ناراض نہیں تھیوݨا۔ مٹھا ملیر، تیݙی زندگی دی خیر ہووے یار، کیویں حال ہے؟ محمد حسنین۔ یار، اصل وچ میں ایݙو تصویر اوپن کیتی، نہیں نظر آئی۔ سݨے وے؟ تساں ولا اتنی یوٹیوب تے اندے تے کائنی وے۔ ایں وجہ کنے تہاݙا ذہن تھوڑا ٻہوں شکی تھیا ہا، لیکن 100 وچوں 100% تہاݙے پاسے ذہن کائنی ڳیا، کیونکہ تساں ٻہوں گھٹ یوٹیوب یوز کریندے وے۔ بھئی آپ کی یوٹیوب کی ارننگ آ رہی ہے، آپ کی یوٹیوب ارننگ آ رہی ہے، ہو رہی ہے؟ جی جی بھیا، تھوڑی ٻہوں تھیندی پئی ہے۔ حالی تھوڑی ٻہوں یا پوائنٹ which تھیندی پئی ہے۔ ٹوٹل میں تہاکوں ݙساواں نا، ٹوٹل تھئی ودی ہے 25، 30 نزدیک، کیونکہ میں زیادہ محنت اتنی کائنی کیتی پیا حالی فی الحال۔ ہݨ محنت اڄ کل کیتی پیا، پہلے میں ٻہوں گھٹ کیتی پیا، ٻہوں آلسی تھیا ودا۔ ہݨ سعودی عرب جݙاں میں ڳیا نا، ویڈیوز تے میں بݨایم، لیکن اتھاں ویڈیوز اپلوڈ نہ کر سڳدا ہم، نہ کیتے میں، کیونکہ ہݨ بندہ زیارت تے ویندے، اتھاں بندہ تھوڑا ٻہوں تھک ہی ویندا، تے آلس وی تھوڑی ٻہوں ہئی، ول نمی کر سڳیا۔ ہݨ انشاءاللہ پرسوں کنے میں اپݨے سعودی عرب دا ٹرپ ہا جیڑھا میرا عمرے والا، او میں اپلوڈ کریساں انشاءاللہ۔ تساں وی زیارت کرے، ہک دوست زیارت کریسو انشاءاللہ۔ اللہ پاک اجر ݙیسی میکوں وی۔ لوفر منڈا، ٻیٹھے وے، ٻیٹھے وے؟ اچھا، محبتاں، محبتاں بھیا جان۔ لوفر منڈا آفیشل صاحب۔ کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ۔ ہݨ اللہ حافظ لکھ ݙیسو۔ دعا زہرا بھیا، ٻہوں شکریہ تہاݙا، قیمتی ٹائم ݙتے وے۔ ملیر حسنین، مٹھا ملیر، تیری خیر ہووے، تساں اللہ حافظ لکھ ݙیسو۔ لوفر منڈا صاحب، تہاݙیاں بے پناہ محبتاں ہن، محبتاں ہن۔ تساں اپݨا قیمتی ٹائم ݙتے وے، اللہ حافظ لکھ ݙیسو۔ اور دعا زہرا بھیا، ٻہوں ٻہوں شکریہ تہاݙا، اتنی اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ میں بے حد شکر گزار ہاں، شکر گزار ہاں، ٻہوں شکریہ، نوازش۔ اوکے بھائی جان، اب خدا حافظ کریں۔ اوکے، اوکے بھیا، اوکے، اوکے۔ اللہ حافظ کریندے پئے ہیں۔ یا ابھی تک چلانی ہے؟ نہیں، نہیں بھیا، میں بس اللہ حافظ، اجازت گھندا پیا، اجازت، اجازت گھندا پیا میں، کیونکہ ٻٹے ٻٹے ہل اتنی لمبی لائیو تھی ڳئی۔ تہاݙے محبتاں ہن، اتنی لائیو لمبی تھی ڳئی ہے۔ میں بے حد تہاݙا شکریہ ادا کرنا، تہاݙا اور لوفر منڈا صاحب دا، خاص طور تے لوفر منڈا صاحب دا اور تہاݙا بے پناہ میں شکریہ ادا کرنا۔ اوکے، خدا حافظ۔ اوکے بھیا، ٻہوں شکریہ، ٻہوں نوازش میری پیاری بھیݨ۔ دعا زہرا بھیا، تیری زندگی دی خیر ہووے۔ بھیا لوفر منڈا صاحب، تساں ہی اللہ حافظ لکھسو چا۔ ٹائم آپ کو بتاؤں گا غفار بھائی لائیو کا۔ ٹھیک ہے بھیا، ٹھیک ہے۔ اوویں تساں کل کوں آسو نا پرسوں؟ کل کوں ڈیسائیڈ کر گھنسوں دعا زہرا بھیا دے لائیو تے۔ ٹھیک ہے نا؟ کل کوں ولا ڈیسائیڈ کر گھنسوں، فیصلہ کر گھنسوں۔ تے ہݨ اللہ حافظ لکھ ݙیسو تساں وی، لوفر منڈا صاحب، اوندے بعد لائیو اینڈ کروں، لائیو اینڈ کروں۔ ٻہوں ٻہوں شکریہ ہے۔ تمام دوستاں دل دے گہرائیں کنے welcome, تے اوندے بعد ٻہوں ٻہوں شکریہ اپݨا قیمتی ٹائم ݙتے وے، جیندا میں بے حد شکریہ ادا کرینا۔ جتنے وی دوست میری لائیو تے جڑے رہ ڳئے، بے حد محبتاں انہاں دیاں۔ کݙی ڳئے موبائل؟ اللہ حافظ لکھسو تے اوندے بعد اللہ حافظ کریندے پیوں۔ اوکے، لوفر منڈا صاحب دا اللہ حافظ آ ڳئے۔ تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، نوازش۔ ٻہوں ٻہوں شکریہ نوازش، لوفر منڈا صاحب، میری پیاری بھیݨ، دعا زہرا بھیا، سارے دوست نوں دل دے گہرائیں کنے ویلکم، اور ان بعد بے حد شکریہ، ولا نوازش، ولا ولا شکریہ ہک دفعہ۔ اللہ حافظ، thank you so much. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عبدالشکور بھائی اجازت گھندے پیوں، انشاءاللہ واٹس ایپ تے بٹ گپ لینے۔ اللہ حافظ، thank you so much, thank you.